السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مراگش وشی صبح، من مہلکہ بلوچ دلی جولانکی انچی شمار سجنان وش اتک کناں۔ امید کناں کہ شمے صبح بندات چہ وشی انچی بیتا اور دعا کناں اللہ پاک ہمیشہ ہمیشہ شمے صبح بنداتا چہ وشیاں چی بکاں۔ بلے اے ہمیشہ مئے سرا انت کہ ما وتی زندا را چونی رنگ دئیں۔ خیر، خدا ء نصیب بنائینتا، آ نصیب ء توکا وشی گیش مان کتگ انت۔ خدا گوشی انسان من چو زیبی گو کہ آئی ء طاقتاں چہ زیادہ آئی سرا بوجھ نہ داں۔ بلے انگا بھی ما کدی کدی وتی زندگی ء را وت دگہ دگہ رنگ دئیں۔ گوشی اپنے پیر پر کلہاڑی مارنا۔ اے اکثر ما انسان جو استی وتی زندگی توکا وتی پادے سرا وت تپڑ جنی، وتی پاد را وت نقصان دی، وتی گامن وت نقصان دئی، وتی زند را وت نقصان دی، وتی راہ را وت نقصان دئی۔ گوشی خوش ببیتا۔ اے ہبرا نہ کہ زندگی وشی، اے ہبرا کہ تو شما ہر چیزے توکا وشی چارتا۔ وتی چمانا جب ما فلٹر کنیں، انچو کہ ما، مئے کیمرہ، موبائل کیمرہ توکا فلٹر ہی، جو مارا را باز وش رنگ مئے دیمے داغ دھبے نا ختم کاں اور تقریباً مئے ماحول را یک بہترین کلرفل یا کلر برائٹ یا کمو نارمل، کمو کنٹراسٹ کنتی پیش داری تے اور چارتگی چمانا باز وش لگی، انچو ما وتی چمانی سرا، وتی دماغ سرا، وتی سوچ سرا بھی فلٹر ہی جت کت کنیں۔ ہرچ حالا، ہرچ ماجرہ توکا، ہرچ معاملہ توکا، ہرچ اڑ و جنجالی توکا ما وشی ہم چارت کنیں، مثبتی ہم چارت کنیں، مثبت پن ہم چارت کنیں۔ گڑی چاروکا منی، ما اکثر ظاہری بری من ہوسٹ ہاں، تو ما وتی تجربہ شمارا گوشاں، منی زندگی یک دگہ یک تجربہ بگوشتا۔ کہ منی زندگی توکا ما ہمیشہ، ہمیشہ، ہمیشہ اے چیز محسوس کتا، مارشتا کہ مطلب، ہرچ خرابیں روچ، منی ہرچ خرابیں روچ، مطلب خرابیں روچ، مطلب خرابیں روچ منی زندگی توکا انچو خطرناک کجامی نیتکا، الحمدللہ۔ مطلب ہرچ انچیں روچے جو من باز پریشان بیتگاں، مردم مناں چی یا کوئی انچی دوست دزگواری مناں چی دیر اٹتا یا کوئی انچیں چیزے بیتا کہ من گوشتا من ہی چیا یا باز مایوس بیتگاں، لیکن دل توکا یک امیدے ہمیشہ ایر کتگ، پرچا کہ من تجربہ، 21 سال تجربہ من زندگی گوازینگے، تو دل توکا یک امیدے ہمیشہ ایر بیتا کہ انا اے جو خرابیں روچے، اے شریں روچے واسطہ منارا ملتا یا من فیس کنگیا، ضرور اشی رزلٹ شر کئے۔ اور یقین کنے، لہتے وقت رند، لہتے وقت رند جب من دل بالکل مطمئن بیتا، جب من ماحول چی ڈنا در اتکگاں، جب من وتی سفر پدا جاری کتا، جب من گوشی نا موو آن، موو آن کتگ بقول انگریزانی، اشانا بھی وتی یک یک الفاظی مئے دپا چو لچینتا ایر کتا، تو من محسوس کتا کہ آ جو چیز بیتا منی زندگی توکا، یعنی کہ آ جو یک سختی چیزے بیتا، اے مرچی اے چیزے واسطہ بیتا، یا آئی پد و پشتا چی ماحولی آ منا رندا جب معلوم بیتا، من گوشتا الحمدللہ، ہرچی ما نزانی آ رب زان، انچو کہ رب گوشی کہ ہرچی شما نزانے، ہرچی من زاناں شما نزانے۔ تو اکثر وتی پوٹلی ء ما سجین بیدے کہ انچو بکنیں اور مرچی باندا من کوشست ہمے کنگا، وترا ٹیچ کنگا کہ من انچو بکناں اور الحمدللہ کافی حد تک کامیاب بھی بیگا، بلے کدی کدی من ناکام بھی باں۔ جب من ناکام باں گڑا سیکنڈ ء توکا من سوچا، اف، من چیا چوش کو۔ جیسے کہ کدی کدی من دپ پچ بی، کدی کدی من شور کنی، کدی کدی من ہائپر بی، کدی کدی ظاہر بی مارا ٹینشن ملی، بلے کدی کدی من پدا ریلیکس بکشا، اوکے۔ لیٹ گو بکن۔ تو یک پوٹلی بنائینے وتی غم و دکانی، وتی درد و رنجانی یک پوٹلی بنائینے اور آئی پوٹلی توکا چو ببندے، وتی امیجنیشن اصلی پوٹلی مبنائینے اور راہ بدے آسمانا۔ اے منا منی استاد گوشتا۔ اور راہ بدے آسمانا اور بگو یا اللہ، تئی سپردے۔ تو داتا تو حل کنے۔ اے زندگی سجناں چی مسترے یک عملے بی جو شما کنے تو اور اشی رند شما ریلیکس بیتا اور یہ سوچتا اور سوچتا کہ ہرچی بی شری واسطہ بی، ہرچی بی بہتری واسطہ بی۔ اور وقت چنے خوبصورتی چیزے، جیسے من برو گوشاں کہ وقت گوزی، یہ جو وقت گوزگے جو یک معاملہ ای، یہ باز بہترین معاملہ ای۔ یہ خوشی وقت بھی گوزی جو جب غم کہتی۔ اچھا، میں کبھی محسوس کتا، جب من وش بھی خیر اللہ، الحمدللہ یاد کہتی وشی توکا بھی۔ جب من وتی کسانی ننو بھی گنداں، منا اچانک محسوس بھی اللہ، من اللہ شکر ادا کنی، اللہ الحمدللہ، تو من چولی پیار شری گڑیا ہی دا، لیبوکی دا منارا۔ لیکن جب من وتی زندگی وشی گنداں، الحمدللہ، میں دپان چی اللہ ما در کہتے، لیکن آئی علاوہ جب مئے سرا سختی کیتی، سکی کیتی، سوری کیتی، جو کہ رب بالکل نہ داں، جو کہ آ مردم ءِ وجہ چہ کیتی، ما ہمیشہ گوشاں، سکی سوری جو رنج و غمی انسان ءَ را انسان انچی ملی، اور آ انسان جو استے وتی فطرت ءِ وت مالکی، آئی ءِ توکا قدرت ہچ کمال نیستی۔ ہاں، اے کمال استی کہ یک انسانی جب مارا را دھوکہ دے گی، دغا دے گی، یا مئے گما پشت یک منافق، منافق گوش کت نہ کنے، یک انچیں عملے کنگی جو مارا را وش نہ لگی، اگر اور مئے دل آئی واسطہ مخلصی، الما قدرت آئی را مئے دیما کاری۔ شی 40 روچ تک پردہ داری نہ بی، یک خرابی چیزے۔ خرابی چیز صرف خرابی چیز نہیں، خرابی چیز آ غیر مخلصی بی جو ما یک مخلص انسانے وا کنی۔ خیر، ابید چہ ایشی ءَ تو اے جب غمے دور کیتی، ایشی توکا واقعی اللہ یاد کیتی۔ اے ہبر راستے کہ غمے دور واقعی اگر بچاری باز رحمتی دور ءَ کہ صرف اللہ یاد کیتی، صرف ترا اللہ دوست لگی، صرف ترا لگی کہ اے دنیا توکا کس نہیں بلے رب بی۔ اور اے جو عملی، اے سجن چہ بہترین عملی، برو اے مردمے دستا بچو کہ آئی را منی خیال ءَ، منی خیال ءَ ویسے ما کت نہ کنی، ما انسانی، ما فرشتہ نہیں۔ ما گوشاں برویں آ مردمے دستا بچکی اور اے بگشیں کہ باز باز منتوار کہ شما مئے دل ءِ توکا، مئے قلب ءِ توکا خدا ءِ نام رژنا کو۔ تو غم یک انچیں دوری کہ انسان تچ تاچ کن اللہ ءِ پشتا، نماز وانی، نفل وانی، روچگ داری، نفلی روچگ داری، عبادت ءِ توکا وتی ٹائما گوازینی۔ او گیشتر انچی گیشتر خدائی ءَ را 24 گھنٹہ چاہے ہر چیزے کنگی، ایران مشگی، گد شودگی، ما جنینانی بھی ہبر کناں، مردین بھی آفیسر ہوگی، مزدوری کنگی، آ جو آئی ٹینشن ہی نا، یہ ٹریگر کنگا، یہ تکلیف دے گی۔ اور آ تکلیف توکا یہ رب یاد کائے گی، یا اللہ، یا اللہ، یا اللہ، یا اللہ، یا اللہ، یا اللہ۔ چاہے آ بچاہی، چاہے آ مچاہی، آئی قلب توکا چی یکی لفظ در کے اللہ۔ اور اے یک انچیں بہترین دورے مئے واسطہ کہ ما بزانیں کہ خدا ءِ ہما حکم کہ منا را وپسگا، نندگا، یاد، کندگا، گروگا، ورگا، منا یاد بکنیتا۔ تو خدا ءِ ہما حکم جو استی، آئی ءَ ما پیلو کنگی اور اے ہما مردمے وجہ چی کنگی جو مارا رنج داتگی۔ تو من گوشاں کہ بیدے کہ ما بروئی دستا بچکی، بیدے، ویسے ما کت نہ کنیں، لیکن بیدے کہ بروئی دستا بچکی، ار بگشی، باز باز منتوار۔ ویسے اے کچھ غم بھی ضروری ہیں، پرچہ کہ دومی فیس ہمشی، اے تو یک قبری کہ انسان را خدا یاد کیتی و حقیقتاً یاد کیتی۔ توکل اللہ کنوک باز دنیا توکا۔ دومی فیس ہمشی، اگر رنج و غم مبیتین کرو، وشی کوئی فائدہ نہ بیتگا۔ انچو کہ ما ایں، ما مڈل کلاس ایں، ما ظاہر ہے بری یک جابے کنیں، پدا مارا یک اماؤنٹے ملی، آ اماؤنٹ ما لوگا بریں، پدا لوگے خرچہ توکا، سجین مئے زر جو استی یا لوگے خرچہ توکا وقف باں۔ نی مارا را پیسہ قیمت استی۔ ما یک یک روپی قیمت ایر کنیں، منی جندو ایر کا خیر۔ یک یک روپی قیمت ایر کنیں، ما چیزانی قیمت چاریں، ما روی سستا، مہنگا، ایوریج، ای صحیح، میڈیم، مطلب سجین فیس والا چیزاں گرے۔ بلے چیا کہ ما برز جالی دیتا۔ نی اچانک مئے کرا اچانک بیتی بھائی، 1 لکھ روپی مارا مل لگی، تو آ وشی، جو آ وشی ات، آ جو تنی توکا یکی را آپ ملی، ہما وشی ہے۔ بلے کہ یکی تو کرا دولت استی، کروڑ پتی، ارب پتی، آئی ءَ را ہچ فرق ہی نہ کپی، پرچا کہ آئی ءَ سکی نہیں تا۔ آئی زندگی توکا صرف اور صرف ریلیکس میں پیسہ ہی زر، لیکن منی ہبر نہ مننا کہ ہرچی کرا دولت ہا، آئی کرا ٹینشن نہیں، بلکن آئی کرا زیادہ ٹینشن استی۔ مارا را دنیا، قدرت، دنیاداری، صبر، تحمل، چاہے ما بزانی، چاہے ما نزانی، سکاری نی، بلے آیانا اے فیس نہیں تا۔ اچانک آیانی سرا بھی زوال کیتی اور انچیں مردمانی سرا زوال کیتی، جبکہ ما گوشاں کہ یا اللہ، کدی بھی بلندیں مردمانی سرا زوال بیدے کہ میتی اگر تکبر کلی مکناں، انچیں مردمانی زوال آیانی واسطہ باز مزنیں وبائے بی، جبکہ مئے واسطہ اے زوال جو استی نارمل، یک ٹینشنی و بی، بلے نارمل بی، پرچا کہ مئے فیس کسانی انچیں دیتا اتکگی۔ ما شری بھی دیتا، خرابی بھی دیتا، برزی بھی دیتا، جہلی بھی دیتا، آس بھی دیتا، آپ بھی دیتا، رژنائی بھی دیتا، تہاری بھی دیتا۔ الحمدللہ مئے زندگی توکا، انچو کہ پاکستان توکا گوشی چار موسم آ، جو پاکستان ءَ را سہر بنائینا، تو مئے زندگی توکا تقریباً تمام رنگ و صورت اور موسم و تاثرات و جو استی ما محسوس کتا، مارشتا، اور الحمدللہ اے تمام چیزانا مارا را مضبوط یک انسانی بنائینتا۔ اور اے تمام چیز یعنی کہ غم و دکھ و اڑ و جنجالی، دھوکہ، اے فلاں، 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 اے سب تمام نیگیٹیوٹی، اے توکاں چہ اگر مردم در کئے اور وتارا مثبت راہ ءِ توکا با، گڑا آ مردم دنیا ءِ بہترین اور یک مضبوطیں انسانے بی۔ گلیں چاروکاں، مرچی مئے باز انفارمیٹیو، باز زانتکاری پروگرامے روگی، باز سرپدی شمارا بھی ملی، مارا بھی ملی۔ مئے یک ڈاکٹرے ہمراہداری کنگی، مئے بہرے وشیں، ما الما ملانی، بلے آئی ءَ چہ پیسر زیری کسانیں بریکے، پدا ساڑی بی، گوں دیتا۔ گلیں چاروکاں، بریکاں چہ ساری انچو کہ من ترا شمارا گو کہ مرچی باز انفارمیٹیو مئے پروگرام روگی اور خاص کر جنین آدم بالکل سیٹ ءِ سر برندہ، پرچا کہ مرچی ویسے جنین آدم نا، مردین آدم، مرچی باندا مردینانی گوں ای باز پرابلم بیگے اور آ بھی یک بیوٹی ٹپسانی توکا زیادہ رجحان آنی بیگے اور اے شریں ہبرے کہ وتی صحت ءِ، وتی اسکن ءِ، وتی باڈی ءِ، وتی ہرچ اللہ پاک ءَ جو شمارا اعضا داتگ آیانی خیال ءَ کنگ اور آیانا ہیلتھی کنگ باز شریں، بلے ما مرچی باندا ہیلتھی کنگ ءِ چکر ءَ باز آیانا نقصان پجائینگی۔ نقصان چوں پجائینگی، اے ما ضرور جست کنیں وتی ڈاکٹر ءَ گما۔ گڑا، یک منٹ۔ من شمشتاں۔ ڈاکٹر ایوب۔ ایوب۔ اچانک مئے ذہنا چی نام شو۔ تو مئے گما من شمارا چیزے سے پہلا گو کہ مئے مرچی جو مہمان کائیگی، آ مئے وشیں بلائیں بہرے، آ شمے واسطہ وشی صحت بھی کاں اور مطلب صحت مندی چاگرد پروگرام کا باز بہترین کاں۔ اور خاص کر من آئی گما باز، یعنی ریسنٹلی منی کوئی پرابلم بیتا، من آئی گما یک صلاحے زو جو منارا باز فائدہ مند بیت۔ تو مرچی مئے گما ڈاکٹر ایوب صاحب جو استے آ ہمراہداری کنگی اور خاص کر مئے اسکن، مئے دو سجی، مطلب مئے جو ظاہری مئے اسکن ایں، ہمائی بارے گپ کنی۔ Welcome sir. Thank you. اور معذرت، من کدی کدی ہبرے توکا نا چیزاں شموشاں۔ اے انسان آؤ کدی کدی انچو بے حال بی تو نام ءَ گوش کہ من گپا شموشاں۔ اور ماشاءاللہ تئی پروگرام باز وش روگی اور باز منتوار کہ تو مئے چاگرد ءَ را ماشاءاللہ اویئر کنگے واسطہ ہے نا، آئینی حفاظت کنگے واسطہ اکا جہد کنگے۔ بس، کسانکیں یک مئے کوشش ہے۔ من انسان محنت بکنت، منی میکسیمم منی کوشش ہمشی کہ ما نامی گرامی ٹاپ ءَ جو ہستیں، یعنی ایکسپیرینس ءَ ما پروفیسر لیول ءِ مردماں ما آیاں بیاراں اور ما وتی مردماناں یک اویئرنیس بدیاں کہ کدی بھی آیاں کوئی مسئلہ چیزے بیتیں، آ ہمودا برواں، ہما جاگہ ءَ شریں، ہما پراپر جاگہ ءَ برواں برساں، آیانی علاج باقاعدہ بہ بی۔ اور اے چیز ضروری بی، پرچا کہ تقریباً مئے بلوچستان ءِ مردماناں معلوم نہیں، جب آ کراچی ءَ کئے وتی علاج ءِ واسطہ کجا برواں، کجام ڈپارٹمنٹ ءَ برواں، چے اسپیشلسٹ ءِ کرا برواں، اور آیانا ہرچ بیماری بی، کدی جنرل ڈاکٹر ءِ کرا رواں، کدی کجام ڈاکٹر ءِ کرا رواں۔ اور منی خیال ءَ باز بیگ کراچی توکا تقریباً آیانی واسطہ، اور اے آیانی واسطہ باز فائدہ مند ہے کہ تو آیانا راہ پیش دارے۔ بالکل، ہمے چیز ما کم کہ وتی پروگرام توکا بھی ما نسیم صاحب، پروفیسر نسیم صاحب آورتگ، ما آئی توکا بھی ہمے نسیم صاحب بیچارگا بھی ہمے ہائی لائٹ کتگا، ما گو مئے مردم گیشتر اودا چہ مختلفیں جاگہ چہ، ڈیرہ مراد جمالی چہ بگر، مکران چہ بندر عباس، مطلب مختلفیں کراچی یعنی موسٹلی ٹارگٹ ایریا بیتیں۔ تو آ گوشی برو کراچی ءَ تئی علاج بی نا۔ کراچی ءَ علاج بی نی کجا بیتیں؟ ہمے مسئلہ ہے نا۔ گڑا ما ہمیشہ پراپر ہائی لائٹ کنگ ءِ کوشش کنیں کہ ہما اسپیسیفک آئی ءِ نادراہی ہستیں۔ تو ہما ہی ایکسپرٹ ءِ کرا برو برسی، تو آئی شریں علاج بہتر بیتیں۔ بہتر بیتیں۔ اچھا، ایشی واسطہ کوئی وانگ ءِ ضرورت نہیں، بس شعور ءِ ضرورت ہے۔ بالکل، اویئرنیس ءِ ضرورت ہے۔ بلے گوں وقت ءَ گوں انشاءاللہ مئے مردم زیادہ سرپد بیگ ءَ چیزاں۔ انشاءاللہ، انشاءاللہ۔ اچھا، مرچی من چو خاص من گو کہ بس اسکن ءِ ہبرا کنی اور اسکن ءِ توکا مرچی باندا جنینانی اور مردینانی، مردین زیادہ خیال نہ کناں، بزگ مزدور مردم آں اور آیانی اسکن ءَ جو بھی بی بی بس اللہ ءِ داد۔ ما گوشاں کدی کدی ما خاص مردینی دل منا بہ ملتے کہ منا کمپلیکس مہ بیتی وتی اسکن ءِ گما۔ لیکن اگر جنینانی گپا بکنی، گڑا مرچی باندا پگمنٹیشن، انچو رام گوشنتی بلوچی توکا، اے باز عامیں۔ پیسرا کلی جنینانا بیتا یا چک مطلب چی ودی کنگے رند بیتا، لیکن مرچی باندا جنکانا بھی بیگئی۔ ایشی وجہ سرا گپ کنی اور جو دانگ، ایج فیکٹر دانگ بھی ہستا، لیکن نارمل بھی جو دانگ بیاں چہرہ توکا، ایشی بابت ہم کوئی آیا ای ورگ و وردن وجہ انچی بیگی، تپیش وجہ انچی بیگی، روچ وجہ انچی بیگی، چی وجہ انچی بیگی؟ بجا تو پہلا تئی سوال ہستے، ما آئی جواب دیاں ترا۔ پگمنٹیشن ہستے بیسیکلی۔ پگمنٹیشن مختلف قسم بیانتے۔ یکے ایش ایں کہ تو ہمے گپ کتگا، ضروری نہ ایں کہ پگمنٹیشن جو ملاسما گوشنے یا رام بلوچی تو گوشیتے، انگلش میں میڈیکل سائنس تو کلازما یا ملاسما گوشنتے۔ آ پگمنٹیشن ہستیں مردینان تو بیت کن، جنین چکاں بیت کت کن، سیر کتگیناں بیت کت کن اور لاپوریاں بیت کت کنتے۔ اے مختلف ایں، اے کوئی آئی سائنس ہے، کوئی راکٹ سائنس نہ ایں، کلی سر، کلی جنین آدم ہما سیر کتگینے، یا چک ماتے، ہما جو لاپوری ایں، یا آئی بی بی۔ ایشی مختلف ایں۔ جو پہلا ما کنسپٹ داتا کہ یہ پریگننسی مارکس کشتی ہوتی ہے نا، لاتی انچو۔ چو نہیں، مثلاً family history is very strongly. اگر یکیا ہستیں، مثلاً رام ہستیں، فیملی توکا ہما اگر اپر لپس انوالو ایں یا بروانگن سرا بھی کم کن نشانے کہتے ہیں اور دیما ہما ڈارک، مطلب، پیچ بینتے۔ آ جو چیا کہ اسکن سرفیس ہستن۔ ایپیڈرمس دو، مطلب، سرفیس انتے۔ ایپیڈرمس اور ڈرمس۔ ایپیڈرمس سپرفیشل ایں، برزی سطح ایں۔ ڈرمس کمی جال ایں۔ اگر برزی سطح تک ایپیڈرمس تو کم نشان آتا، آئی باز ٹریٹمنٹ ایزی بیتے۔ تمی تو جست کتگا چی وجوہات چی انتے، آئی ٹریٹمنٹ رندا گوشن۔ وجوہات ایش ایں کہ اشتو یکی طرح گوشتگا فیملی ہسٹری is strong. انچو فیملی ہسٹری ہستے تو مردینان بھی بیت کت کنتے۔ بیسیکلی اش توکا مئے اسکن توکا پروٹیکشن واسطہ میلنن بیتے۔ یہ میلنن ہستے لہتے مردم چہ پگمنٹیشن بھی آ روچ سرا، اسپیشلی روچ سرا رواں، روچ کار کننتے، آئی چہ میلنن ری ایکٹیویٹ بینتے، زیادہ آ ایکٹیو بینتے، گڑا ہما رام بنی دیما نشانات بنا۔ تو ہمیں کم ہر وقت گوشیں کہ اکثر جو تر دھیان نہ دیا، دھیان نہ دیا۔ ما ہر وقت گوشیں کہ کسے روچ سرے کار والا مردمے یا ہما آؤٹ ڈور کار کنگ روچاں، تو یا باغان توکا مردم کار آوا بیچارہ چو آ فکر نہ کنا، گوشی چلو ٹھیک ہے، ما مزدوری کنگے۔ آئی و جنین مردین کوئی بیوٹی رجحان ہی نہیں سی۔ بیچارہ وتی ہمیں لاپ شوہاز واسطہ آ در کائنتے۔ بلے مئے کرا پہلا بھی کنسپٹ ما ہمیں گپا ضرور ہائی لائٹ کنے، ما اردو بھی کہ ما وت بلانگ کنے ایگریکلچرسٹ، منی فیملی سجے ما ایگریکلچر سائیڈ بلانگ کنتے۔ تو ما دیتا بیتا، ما ٹرینڈ دیتا بیتا، ما اردیا ما ظاہر ہے بہت باغا شتگیں بیتگیں۔ تو ایشی کہ سوب سرا مالو پاد کناں، مال رواں باغا، وتی کاراں گشیناں۔ گڑا انچو 11 بج ٹیم بھی، گڑا بریک کننتے، بریک زیراں، دانکہ 3، 4 بج تک، گڑا واپس بیگہ کمے کار کننتے۔ کہ ہما روچ ٹک بیتے، روک چین بیتے، گڑا آیاں وتی کار یل داتا۔ مطلب، آ کارا کمے داراں، آرام کناں، ریسٹ کناں۔ مطلب، وہ نیچر ء گما وتی کار کتا۔ نی بلے ظاہر ہے وقت اور حالات چینج آ، تبدیل آ۔ تو ہرچی ہم آؤٹ ڈور، اسپیشلی مارکیٹنگ ء کار کناں یا دگہ چیزے کناں، روچان سر رونتے، آ باید نیم ساعت پیسر سن بلاک بجناں در بیاینتے۔ نیم ساعت پیسر۔ نیم ساعت۔ اچھا، سوری، ما ریزن ات کہ دگہ چے چے کنڈیشن بیت کت کننتے پگمنٹیشنز نا۔ یکے تو ہمشیں کہ ہمیں فیملی ہسٹری ہیں۔ دومی ایشیں کہ یکے لاتے انچیں ہارمونل چینجز کاینتے جب پریگننٹ بیتے وومن، آئی تو بیت کت کا۔ دگہ فیملی ہسٹری تو اسٹرانگ جنین چکاں بھی بیت کت کا مسئلہ نہیں۔ انچیں مردیناں بھی بیت کت کنتے۔ ای یک چینے۔ دگہ لاتیاں ہما ضرور نہیں کہ ملاسما بھی بھی، لاتیانی کمپلیکشن فیئر ہیں۔ تو آئی بھی فیملی ہسٹری چما یورپین اسکن ہے یا میں ادا کمپلیکشن فیئر، اچھا، کمپلیکشن۔ یورپ تو پتہ ہی فیشن ہے۔ ہاں۔ یہ جو ڈاٹس، پگمنٹیشن۔ لاتیاں نما لینٹیجنس وغیرہ بیانتے، اما یا سولر کریٹس لگاتے بیانتے، تو اما سن نے ویا چے انی کمپلیکشن فیئر ہیں، او دروں پگمنٹڈ لیژن ڈیولپ بیانتے۔ اور دومی ایشی کہ لاتیاں فیملی، ہمائنی بھی فیملی تو کچھ مل لیتے۔ دگہ سیمی لاتی ہستاں کہ غیر ضروری چیز استعمال کننتے، آئی چہ رند کریم وغیرہ۔ کریم وغیرہ بینتے۔ یا لاتیاں بارے بھی کائیں کریم وغیرہ۔ آئیں رندا ما ڈسکس کنیں۔ دومی ایشی کہ کدی لاتیاں تو دانک در کے، دانکا چہ رند پگمنٹیشن ریٹین کا، لاتیانی فیملی ای ٹینڈنسی بیتے ہیں، تو کما اسکین تو ٹینڈنسی بیتے، دانا خلاص بیتے یا نشان ایک اٹ چیز لگے تے، اگر آ جاگہ ہیل کنتے، زخم شر بیتے، وش بیتے، دانک صحیح بیتے۔ بلے پگمنٹیشن ابدا ریٹین بیتے۔ آئی واسطہ بھی علاج ہے، یہ طریقہ رس مطلب، اے سجی بیسک ریزن ہے کہ پگمنٹیشن بیتے۔ پگمنٹیشن بیتے۔ بلے اشی علاوہ اگر اشی ٹریٹمنٹ ہے، جیسے کہ تو گویا اوپری سطح یا برزی سطح یا اگر بے بانگ اور اشانی ٹریٹمنٹ باز ایزی، جیسے کریم وغیرہ یوز کنگن چی شت کنا۔ جی ہاں۔ بلے بعض اوقات من، تقریباً من اے چیز پگمنٹیشن کراچی یا اگر شہری بکشن تو یہ واقعی تئی بقول تئی گا، یہ کریم کمال ہے کہ ما ہرچ کسانی مزنی پروڈکٹ جنی۔ بلے اگر ما بلوچستان ءَ بروی، بلوچستان ءَ جنین آدم، اگر مئے فیملی جنین آدم بھی زیادہ ڈنا در نیا آیاں اور توک آیاں، لوگ آیاں، تندور سرا کار کنگے، آ بھی باز خرابی چیزے کہ تندور سرا کار کنگے، اشن یک ککرے بلائے بیچ شکلے توکا۔ ابر ہمائی کہ یک وشی توکا یک انچو وش گندگ نئیتی۔ تو اے نارملی سن بلاک بھی جت نہ کناں، چیا کہ 24 گھنٹہ کار ءِ توکا یاں۔ تو ایشانا چی انچیں خیال کنگ بہ بی کہ اے فیس ہی میتی، مطلب بیسک ہمیں سن بلاک ہی کہ اتنا پروٹیکٹ کت کا۔ بچا، اگر ارسی پگمنٹیشن بیتا تو آئی واسطہ کہ ایش کہ ما مچیں کنے، اسپیشلی پگمنٹیشن بیتا تو آئی واسطہ ما کریم جنے۔ کریم دینے، کریم چیں بھی بہتر بیانتے، اسکن کم کے بہتر بیتے۔ آئی چہ رند کیمیکل پیلنگ وغیرہ بیانتے، آ آپشن ہستاں۔ آئی چہ رند اگر انگا بہتر نہ بیتے تو ما انجیکٹ کنے، ہمیں جاگہ لہتے انجیکشن ہستاں، ہما جنے۔ آئی چہ رند ما چی کنے، واپس دگہ آپشن ہستاں، انگا بہتر نہ بینگے تو مائیکرو نیڈلنگ وغیرہ ہستاں۔ آئی چہ نہ تو واپس لیزر ہستیں، لیزر ٹریٹمنٹ۔ باز زیادہ ٹریٹمنٹ ہاں۔ ٹریٹمنٹ بیتے۔ اور بعض اوقات جو ہستی ما ہمیں پگمنٹیشن برگے واسطہ ہی انچین پروڈکٹ یوز کری، جیسے کہ من اگر کسی را دیت، من ڈائریکٹ ہما چیز یوز کو، منی کلا ایشی واسطہ بھی، ایشی توکا بھی معاملہ خراب بیت کا۔ جی ہو۔ تو بیسیکلی ایشی کہ ما ایشی کہ غیر ضروری تو کریمانی و غیر ایک رجحان ہستیں، آئی ما غلط ایشی بیان تے۔ دومی ایشی کہ اگر ما وت نی شتگ تم دیر ہیں، مطلب چیزے سال پیسر گپے، ما ایک کیمپ کتگا پنجگورا۔ پنجگور ءَ مارا زیادہ کیس ملتگا۔ اچھا۔ ہمے ملازم ءَ حیران آں۔ بیچارہ کمپلیکشن فیئر ءَ یک پیچ ہے نا دیما، شر نہ لگی، گیشتر مردمانی۔ تو میں گو شاید ہیریڈیٹی ہسٹری بیت کت کنت، دگہ چیزیں۔ دومی ایشی کہ لہتے جاگہ ہمیشہ کہ روچ جو ٹک بیتے نا، مطلب کم کہ ادا ماؤنٹین وغیرہ ایر بیں، کوہ وغیرہ بیں، گو ہی خشکی پدا روچ۔ روچ۔ تو آئیں ایکسپوژر ما چارے زیادہ ہے، تو ہما ایریا توکا باز مارا ہمیں کیس ملتا۔ بلے ہر جگہ ہستیں خیر، بلے ایشی واسطہ طریقہ ہمشیں کہ اگر ما کیئر زریں سن بلاک تو ایک امپورٹنٹ چیزے، مرچاں سستا بھی ہستیں کائیں تے، اسپیشلی اگر تو اگر خود کا تندور سر روتے بجنتے زنا چے فرق بیتے، کیونکہ سن بلاک کے بجنتے۔ بالکل۔ دومی ایشی کہ لہتے کریم کائیں شپے ٹائم وپسگ ٹائم نائٹ کریم نائٹ کریم میں ہستیں، آئیر بجا آئی پگمنٹیشن کم بیتے۔ بلے من گوشم ایشی بیگا چہ پیسر ہمشی کہ اگر مبی نا، مبی۔ مبی آئی واسطہ ایشی کہ بہتر ایشی کہ ہمیں کیئر کنگ لوٹی اسکینا۔ بھئی اسکین انسان جو استے نشتے کم شر بلگی، اسپیشلی آ مردینی بھی ہے جنی آدمی ہرچی گوشی ما رہوں کہ منی اسکین بہتر بلگی۔ تو ای لہتے ٹریٹمنٹ ہستا۔ بعض اگر ہستا ڈیپ ڈرمس انوالومنٹ بیتے گڑا آئینی ٹریٹمنٹ کنگ کم مشکل ہے۔ باقی جو سطحی برزی سر ایپیڈرمس انوالو ہیں، تو آئینی ٹریٹمنٹ باز ایزی انچ اچھا، مشکل ہے۔ نائٹ کریم بیسیکلی میں دیتا جو پروڈکٹس ہیں، جو واقعی میں پروڈکٹس ہیں، جو برانڈس ہیں، اگر میں نام بگری، نام خیر گت نہ کنی، لیکن آیانی جو استی خاصیت ہمشی آ موئسچرائزنگ زیادہ ہیں۔ جی ہاں۔ جو برانڈز آنی من اگر میں بچاری یا پروڈکٹس آنی بچاری واقعی بھروسے لائق ہیں۔ اور میں ہمیشہ آئین کو آپ، مطلب سلو پروسیس وتی کارا کناں۔ لیکن بعض اوقات ما جو ہستیں ہما نائٹ کریم نیمگا رویں جو کہ کوئی نامی گرامی پروڈکٹ نہ آں، جو وت ما وت بنائینا، موئسچرائزنگ بالکل بھی نہ آں، بس تھک کریم آیانی توکا اور تقریباً جلدی ترا رزلٹ بھی دیاں۔ تو اور آیانی ما دیتا گلی چاروکا ای غلطی یک رندے منی ما بیت، ما وتی ایکسپیرینس ہمیں بروشا، من وت بیوٹی پارلر منا گو، جب آیا منا فیشل وغیرہ کو، تو من گو بھی آئی را بلیچ مجن پرچا کہ منا را سوٹ نہ کن۔ تو آئی کریم توکا بلیچ مان کو تاکہ منی دیم کمو شر بھی لگی اور آئی را من تعریف بکنا۔ غلطی آئی مان بھی بیت اور منی اسکن کمو داغ بیت۔ تو ما پدا شتگ ما جنگ کنگا تو آئی منا یک کریم دا جو کہ باز لو چی ریٹ کریم منا شیشہ بجن تی اسکن صحیح بی۔ اچھا من پدا کیوں، چیا کہ بیوٹیشن آں، تو من یہ ابر زو، ما کریم جا من باز وشی رزلٹ بھئی دیم انگا چمک گئی چیز بیگلی چیزی روچے رند جو منا را رزلٹ ملے۔ منی دیم تو خطرناک طریقہ چہ دانگ بیتا۔ اور یہ دانگے روگے واسطہ من ڈبل خرچہ کو کریم گرگے۔ بچا ہمیں چیزاں ما باز ما شریں تو ہمیں گپ ڈسکس کو، شر ما وتی چاروکا بھی ما گوشگ لوٹاں۔ اسپیشلی بچا ما خلیجا بھی کار کتا۔ اے ہمیں اے ٹرینڈ اودا بھی اتکا نا مردم، ظاہر ہے میں مردم کنیکٹڈ آں۔ اودا بلوچی لوٹے نا۔ ہاں، بلوچ لوٹے نا، ظاہر ہے۔ بڑے بلے دیکھے، عرب مرب بھی درو جنگے انتی نا۔ اچھا۔ ہمیں جننتی بیچارہ۔ اور آئی کمپلیکیشن ہے وہ جو اتکا میں کرا کیسز مچن۔ نی مچی اینا سرپد اودا لاتی انچیں کریم اشیں تو ما کننتی دا چے۔ ما فارمولا ما جنرک نیم اترا گوشکیں اسٹیرائڈ بلے ما کلوبیٹاسول پروپینیٹ ما گوشیں۔ آ ما دست دلا یا انچیں یا پادانی چیرا ما سکیں جاگہ بھی ما اسکن جو ہستیں باز ہما ایریا ہے باز اسکن ایک انچیں پرابلم بیتے ما ہما جاگہ جنگے واسطہ کن اسپیشلی۔ اچھا، اچھا۔ ایشی دیما تو مطلب آ زہر ہے مئے دیمے واسطہ۔ دیم اسکن باز سینسٹیو چار فارمولا استعمال کناں تے آئی سائیڈ افیکٹ ترا گوشاں۔ وقتی طور پر کمپلیکشن لاتی ہم، دیما اسپیت کنگے واسطہ کہ مئے دیم زیادہ چیں بہ، اے لاتی بیچارہ گنچو معصوم ہمیں نشانات بنتگاں، ہمایانی واسطہ استعمال کناں تے، لاتے گوشاں کہ ما باز زیادہ اسپیت گندگ بہ آئیں، ہمیں چکر کناں تے۔ بلے ما یک گپے کنگ لوٹاں کہ اللہ تعالی جو مارا اسکن داتا، ہما کلر داتا، آ مئے واسطہ نعمتے۔ مسئلہ ایشی کہ ما ہمیں گوشگ لوٹیں، مئے کار ہمشیں، ما مریض کہ ما یہ ہمیں گوشگ لوٹیں کہ تئی انوائرمنٹل فیکٹر یا الٹرا وائلٹ ریز وغیرہ تئی چیزاں چی تو اسکن کیئر نہ کتا، آ خراب بیتا، ما آئی را بہتر کنے، آ تئی اسکن گلو بی، شر، چمکدار، تر و تازہ بیت کت کنتے، آئی را مکنے۔ بلے ترا جو ما نیچرل اسکن ترا داتا، آ تبدیل بیت نہ کن۔ آ ترا نیچر داتا، آ ہما ڈول بی، بلے آ ہمائی را تو اگر تر و تازہ، شر، مطلب تو فریش بکنے، بہتر بی بی، ہما الٹرا وائلٹ ریز ہمیں وجہ چی اگر خراب بیتا، آئی را ما بہتر کنے، آئی ملٹیپل مئے کرا پروسیجر ہستاں، آئی را بہتر کنے، کریمانی گوما، فروٹ پیل ہستاں، دگہ بازیں چیز مطلب ہستاں، میڈیکیٹڈ کریم جو کہ نقصان نہ دی اور ہما اسکن مطابق ہو، ہما بیماری مطابق ہو، بیسکلی۔ بالکل۔ ما ترا ہمیں یہ سائیڈ افیکٹ گوشاں جو چار فارمولا جو استعمال کناں، آئی تو وقتی طور پر تئی اسکن شرنک بی، اور بس پہلا فائدہ بی تیرا آئی رند تئی اسکن شرنک بی، دیما 40 گندگ کائیں تے 25 سال یک جنکے بی بی آنچو لگی کہ 45 سال، 45 سال، بالکل منی کرا کیسز اتکگا، ما چارتا، ما ٹریٹ کتا، لاتی یعنی ٹریٹمنٹ کنگ بی مشکل بی آخری۔ اچھا، ہمیں اون سپلائی لائن ء بلڈ ویسلز ہستاں، ما رگ گوشنے بلوچی توکا، جو اون سپلائی لائن ء، آ پرماننٹ ڈائلیٹ بینتی، دیما ظاہر بینتی۔ آئی چی رند دگہ چی بیتیں سائیڈ افیکٹ، ہمیں دیم مطلب چل بیتیں، اسکن شرنک بیتیں باقاعدہ۔ اچھا، آئی چی رند دانگ تھرو آؤٹ پورے فیس توکا دانگ در کہتے ہیں جو آ ٹریٹیبل نہ باں، باز مشکل سرا ٹریٹ بینتے۔ مطلب لاتی انچیں بیماری میں رندا دگہ ترا اسکن انچیں پرابلم ہے، ہر جاگہ ہمیں دیمے اسپیشلی ایریا در کہتے ہیں، آئیے کو ما کریم دیں، آئی چی فائدہ نہ بی۔ چی is very potent steroid آج اپلائی کنگا ای توکا، ما کنگا انتے، تو ہمیں وقتی طور پر فائدہ مند واسطہ اور لانگ ٹرم تئی اسکن خراب بیتیں۔ ما پدا بھی وتی چاروکاں ہمیں گوشگ لوٹاں، کسے شمارا گوشی ہمیں چار فارمولہ کریم اسپیشلی، یا ہمیں ما ناما نگرانی بازیں مرچا کریم اتکا، میں نشار مشار نام سرا۔ بازیں چیزیں۔ تو باید آئی ارا چے پرہیز بکنے، کسے شمارا چے ٹوٹکے گوشی آئی بل۔ بہتر ما ہمیں گوشاں کہ وتی ہما نیچرل چیز ہستاں، ہمایاں چے آپ بہ ورے، وتی ہمیں سیزنل فروٹ بہ ورے، آپ بہ ورے، دگہ چیزاں جو نیچر ہمگرنچاں، ہما چیزاں بکن۔ باقی اللہ تعالی شما جو ہمارا ہما اسکن داتا، آ درستاں چے بہترین اسکن ہے، آ تبدیل بیت نکاں۔ ای مطلب آئی کلر تبدیل بالکل بیت نکاں اور ہما بہتر ما یہ کت کنے، آئی گلو کنے، اگر انوائرمنٹل فیکٹر وجہ چے خراب بیتا۔ ڈارک کلر سجیاں چے بہترین کلر ہے۔ اے مردم نزانا، اے دنیا توکا مطلب اگر میں بچاری تو ڈارک کلر اسکن ہمیکا ڈارک بی، ہمیکا ہیلتھی بی، ہمیکا اتکو بینیفٹس با۔ اے من ونتا بھی، منا نی پتہ نہیں سائنٹیفکلی شانی نام چیے، بلے من اے اشکتا کہ ڈارک اسکن جو استی آ بہترین اسکن ہے، چہ کہ ما اسپیت کلر من باز ایشی توکا افیکٹ دیتگا اگر وائٹ کلر بچارے۔ بالکل، من ترا یہ مثال دیاں کہ ڈارک اسکن چیا لائک کنا۔ پورے دنیا ء توکا، ما وتی ایکسپیرینس ء گوشیں یا میڈیکل سائنس گوشی، سائنٹیفکلی پروف ہے۔ اسکن ٹائپ ہیں، ٹائپ 1، ٹائپ 2، ٹائپ 3، ٹائپ 4، ٹائپ 5، ٹائپ 6۔ 6 ماما افریقن اسکن ء گوشیں۔ ما کم کے، ماما گوش کے سانولا یا کہ ما براؤنش اسکن ء گوشیں۔ Dark brown. Dark brown. تو آئی ء را ما ہمے گوشیں سبزا کلر ما گوشیں بلوچی ء۔ تو آ کلر درستاں چے ٹاپ پرائرٹی ہمے دینتی کہ آئی توکا نہ رنگ باز دیر انت۔ تو بچار ہما کم کہ ڈارک اسکن ء مردم بینتی، ہما کمے سبزا رنگیں اسکن ء، آ دیراں پیر بیاں، دیم چل بی۔ اچھا، آئی توکا رنکلز وغیرہ دیراں در کئیتیں، آئی توکا اسکن ء بیماری نہ باں، اسکن ء باز کم بیماری بیاں۔ اسپیشلی یورپ، آسٹریلیا یا نارتھرن امریکہ ء توکا جو اسکن ء، ہمے جو یورپ ء مائگریٹڈ مردم آئین توکا میلیگننٹ میلانوما یا کینسر استیں اسکن ء، آ ویری کامن ہے آسٹریلیا ء توکا۔ دو جاگہ تو بس ٹاپ لسٹ ہے کہ روچ کمے نزدیکی کوئنسلینڈ اینڈ ادا ناروے ء توکا۔ ادا باز زیادہ کیسز میلیگننٹ میلانوما، مطلب بہت باز ہائی لیول ہے۔ کسی کسانی نشانے در کیا رواں اسی پلیز، آ باقاعدہ اسکول ءَ اسکریننگ کننت، لمبیں دست، ہستی گورا کنے، ہیڈ بجنے، اگر چیا سن، آیاں سن بات ءِ باز زیادہ شوق ءَ روچ سرا رواں، وتی اسکن ءَ ٹین کنگے واسطہ آیاں کریز ایں کہ ما وتی اسکن ءَ را ڈارک بکنیں۔ بلے آ گوشاں کہ باید ایں کہ کیئر بکنیں، روچ شمارا نقصان دنت ایں۔ روچ ہمیکا نقصان دنت ایں کہ آیانی اسکن تنک ایں تو میلنن کم ایں۔ قدرت طرفا چہ جو ہرچی ڈارک اسکن ایں تو میلنن گیش ایں۔ میلنن کار ایں تی اسکن ءَ را پروٹیکٹ کنت ایں۔ ہیلتھی کنت ایں، پروٹیکشن دنت ایں، چل بیگا چہ بچیت ایں، دگہ چیزاں چہ بچینیت ایں۔ تو ہما رچ میلنن ایریا اسکن ایں، آ زیادہ فائدہ مند ایں، بہتر ایں۔ ہمے ڈارک اسکن ءِ فائدہ ایں۔ ما ہمیشہ گوشاں کہ ڈارک اسکن جو استے سرن چی، اچھا، ایشی تو مطلب ورلڈ بیوٹیسٹ اسکن بھی ایشی کہلائینی۔ اگر ما بچاریں مس ورلڈ جو استے، من کہ دو سہ پیرا افریقن، جو ڈارک اسکن، یکدم ڈارک اسکن ایں، ہما بنتگاں، ایشی مطلب اسکن ہیلتھی بہ بی۔ نہ کہ اسپیت و سیاہ و سبز بہ بی۔ اللہ پاک ءَ سجی رنگ خوبصورت بنائینتگ۔ گڑا چاروکاں دزیر کسانی بریکی پدا ساڑی بی وتی پروگرام ءَ جاری کنیں۔ مئے گون بیتاں۔ وش اتکی گڑا چاروکاں بریکاں چہ ساری انچو کہ ما گوگ نا کہ ما یکی ادارے باہری۔ تو ما بریکاں چہ ساری گپ کنیں، ما بیال بیال کہ مارا گوشگ بی کہ پروگرام اسٹارٹ ایں، لیکن منی جند بھی کدی کدی بیال بی کہ بھئی پروگرام اسٹارٹ ایں۔ تو ما گپ ءَ تیں اسکن پگمنٹیشن ءِ، یعنی کہ رام بلوچی گوشنتی گڑا سرا گو کہ چون آئی وجوہات چی ایں اور خاص کر کوشش انسان ہمیں بکا کہ آیانا ودی کنگے موقع ہی مداں۔ مطلب، ما اگر لوگ بانکی مت، ما ویسے بھی چکا کریم گری مفت خدا، چکا کریم، فلاں، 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 بیوٹی کریم مری چی چی جنے، لیکن ما یک کریم ایر بکنے سن بلاک وتی کرا، اور ما ایشی اگر استعمال بکنے گڑا الحمدللہ، انشاءاللہ، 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 چوشی چیز فیس ہی نہ کنی۔ اور دومی ہبر ہمشی کہ مئے جنین جو تندور سرا بلوچستان ءَ، خاص کر مئے جنین تندور سرا کار کناں، نگن پچ اور اکری بلے تاپگی بھی آئی سرا بھی نگن پچاں، کوشش ہمیں بکناں جب چلا روے شما سن بلاک الما بجنتا، کمو بجنتا، مسئلہ نہیں۔ اور ایشی چہ علاوہ تی خوراک شر بکنی، خوراک تو اودا شر نہیں، لیکن آپ زیادہ بورتا۔ اچھا، واجہ پدا کہیں ما، اچھا، اسکن چیزی بچے تو پگمنٹیشن چیزی گوشے تو کندگے۔ نہ، نہ، بگوش، نہ تو چی؟ نہ، پگمنٹیشن گپ کنے؟ انا، ما پگمنٹیشن گپ نہ کن گئے تو، من آ گئے تو دگہ چیزا، لیکن تو من چار گئے چو کندگے، ما کنفیوز بیتا کمو۔ اچھا، اچھا، بسوچاؤ۔ ما دانگے بھی گوں تو گپا کری نا۔ اچھا، یک استی ایج فیکٹر، یک استی ایج انچی اچانک دانگ آیگ۔ اور یک چیزے استی کہ دانگے روگ رند جو بلے بلے کڈا با دیمے تو۔ جی، جی۔ ایشانی بارے مارا چیزی بگو۔ بچا، دانگ استی، انچو چک 13، 14 سال کاینت، پیوبرٹی ایج ما جو داخل بیں۔ تو آ اودا دانگ درکایگ شروع بیتیں، چی ہارمونل چینجز کہتے باڈی توکا۔ بالکل۔ آ جنک بہ بیں یا بچک بہ بیں، بالکل۔ این توکا دانگ کہتے۔ لاتیا مائلڈ، لاتیا ماڈریٹ اور لاتیا سیویئر ٹائپ ایکنی بیتیں، دانگ درکائیں۔ لاتیا کسانے کسانے دانگ درکائیں تے، جو انچو کریمانو میں صحیح بیں۔ لاتیا جو ماڈریٹ ٹائپ ہیں، مکس پس والا دانگ درکائیں، آیانا ما کیپسول وغیرہ دیں، آئی چی بہتر بیں۔ یکی ہستے ما نوڈیولر سسٹک ایکنی بیتیں۔ آ بلاہیں انچیں ما دانگ بینت، جو آئی چی رند اگر آئی علاج نہ کنے تو آئی چی چی بینت، ہما مزنیں مزنیں کڈ جوڑ بینت۔ چی آ مزن بیتیں دانگ، روتی گڑا ہما جاگہ جستیں، اگر دانگ آ وش بھی بیتیں، تو آئی رند کڈ یل دنتیں، بلے بلے کڈ بینت۔ تو اشی واسطہ اشی کہ دانگے ریزن ہمشی کہ مطلب کہ ہارمونل چینجز باڈی تو کاینت، آئی تو کنی کہ فیملی ہسٹری ہستیں تو آ بھی بیتیں۔ دومی ایکنی ہے، ایکنی ٹریٹمنٹ باز ایزی ہے، مطلب انچو گوشت کہ ٹاپیکل یا کمیں کیپسول وغیرہ ما دیں بہتر بی۔ ہاں، ہما نوڈیولر سسٹک ایکنی بی گڑا آئی واسطہ ما یک وٹامن کے آئسوٹریٹینوئن ما گوشنے، جنرک نیم اترا گوشنے کہ آئی ءَ را ما 6 ماہ کورس دینے، بالکل آئی کم کے لیب انویسٹیگیشن بینت، بالکل آ دانگ بہترین اندازہ وداؤٹ اسکار وش بینت۔ وش بینت۔ آ صحیح بینت، بلے ضروری کہ علاج بکنائیننت۔ اگر ہمیں نوڈیولر سسٹک بلائیں بلائیں دانگ اشیں بیتاں، لہتیں مردم گوشاں کہ اے انچو گوشاں، پت ماتانی گوشاں کہ اے جوانی دانگے انچو درکائیگے وت ختم بینت۔ ٹھیک ہے، وقتی طور پر مائلڈ دانگ لہتیں انچو وت سرا وت بھی ریزالو بینت۔ بلے ضروری ما ہمے گوشاں کہ آئینی علاج بکننت، بایدیں ہمے دیم نے کڈ وغیرہ بیگا چہ بچنت۔ مطلب رندے آئی رزلٹ باز خراب ہے۔ خراب ہے۔ بلے مئے توکا المیہ ہمشی اور باز خطرناک المیہ ہے کہ ما اسے اسکن واسطہ بھی جنرل ڈاکٹر کر رو گئی اور ما اودن چی بھی میڈیسن لکھائن گئی اور ڈاکٹر بھی مئے علاجا کنگی، مارا نہ گوشگی کہ برو اسکن ڈاکٹر کر، ڈاکٹر بھی مئے علاجا کنگی، اور ما ظاہر ہے وری جب یک ڈاکٹر وت آمادہ ہی مئے علاجا کنگی واسطہ راضی ہیں۔ تو اے چکر نقصان دہ کہ ما اسکن واسطہ یک جنرل ڈاکٹر کر برویں اور آ گولی جو اویئر ہی نہیں مارا بداں اور ما یہ بوری مئے اسکن واسطہ فائدہ مند ہے یا نہ؟ بچا، مئے بدبختی گوشت کنے یا مئے ہما لیک آف ایجوکیشن ہے یا لہتے ڈاکٹرانی وتی یک چینے، دومی ایشی کہ ما کمپیئر کنانے۔ مثلاً مئے کشا، منا سئے ایکسپیرینس ہونے گو، ما ونتا اودا یو کے آ، آئی چرن جرمنی شتگا بیتگا۔ مطلب، میں ایکسپیرینس شیئر کناں کہ اودا چی بیتیں کہ جی پی بھی، ہم جو تو ڈاکٹر گوشگا، جنرل پریکٹیشنر ہے، آئی کرا ایک پیشنٹ کہتے یا چاری کہ زیادہ یہ ایکنی، مطلب، زیادہ نوڈلس ایکنی ہے، دیگه چیزیں اسکن پرابلم ہے، ریفر کنتے اسکن اسپیشلسٹ کرا، کنسلٹنٹ کرا، ٹھیک ہے۔ اودا کاینتے، گڑا آئی چرند ما چارتا، ما گوشتا، یہ میں باس ہیں جو پروفیسر ہیں، ما اودا سکگا بھی شتگیں، وانگا شتگیں بیتگیں۔ ما او پی ڈی بھی اٹینڈ کتا بیتا، اور آئی ما آ ٹائم کوانیں ٹرینڈ بیتا، دیر کی گپے، ما دیر کتا بیتا میں پوسٹ گریجویشن۔ تو آئی ما ریکارڈ کتا، ریکارڈ کتا، مطلب ریکارڈ کنگا دے، ادا جی پی آ گوشت کہ ای ہی پرابلم ہے، ایشی را واپس اودا ران داتگیں، کہ ای تو پیشنٹ ران داتا بیتا، ایشانی ایشی ای پرابلم ہے، ای بیتا۔ اور دگہ یک چیزے اودا ہستیں، اودا اویئرنیس ہے، مثلاً جی پی ڈاکٹر کاینتے گڑا اسکن اسپیشلسٹ آں یا ہرچ فیلڈ ما اسپیشلسٹ ہیں، آیانا لیکچر دنتے کہ کجام کیس شما راندگی آں، باید ایشاں ای کیس شما راند، ای کیس ایشی علاج ایشیں، ای نمونے اگر مائنر کیس شما ہمودا مینج بکنے، اگر سیویئر کیس شما ریفر کنے۔ لیکن مئے یک دگہ مسئلہ ہستی نا، اگر من وتی ایریا بچاراں، کجام بھی ایریا بچاراں، اسکن اسپیشلسٹ باز کم آں۔ باز کم آں اور باز یکی تو دیر آں، اور اگر تو ادھر روے بھی انچو رش ہیں، پرچا کہ آنی تعداد کمی یا باز الگ الگ باز دیر دیر نشتگاں۔ تو اگر آنی کر روے بھی ترا یک بلائیں قطاری توکا اوشن، چونکہ ما اگر وتی ایریا ناما بگراں، اود ایک ڈاکٹری، من تو آج تک نشتگا پرچا کہ ما لائن ڈنن چی گندا پدا بیرو کنا۔ لیکن ہمشی کہ اودا روگ یک بلائیں ٹاسک ہی۔ آ ترا یک روچے نہ، دو سئے روچے نہ پد، پرچا کہ یکی ڈاکٹر ایریا توکا یا یک دو ڈاکٹر مردم اویئر نہ، تو اے چیا بھی کہ اسکن اسپیشلسٹ کم آں چیا؟ اے بچا، اے ہر مختلف گیشتریں فیلڈ آ، اسپیشلی بلوچستان ء گپا تو کنے، اودا و بازیں جاگہ انگا تک نہ رستا، مطلب انچو مارا ڈاکٹر ضرورت ہے انگا انچو نیست۔ نیست۔ کراچی بھی گپا اگر بکنا۔ کراچی ء بھی ظاہر ہے اسکن ایشوز باز زیادہ ہیں۔ تو ڈاکٹر بالکل۔ تقریباً ہستاں، بلے ظاہر ہے ہمیں مئے لہتے ایریا تو کمے کم آں۔ دگہ جاگہ زیادہ نشتے ہیں، گوشی کہ زیادہ ما زر ملت کا یا چیزیں ہمیں ایسا نندا۔ بالکل۔ دومی انگا بھی ڈاکٹر ڈیفیشنسی وہ ہستے نا۔ ہستے۔ انگا تیار بہ گئے، بیتے ہیں، ڈیمانڈ باز ہیں۔ اور ڈیزیز بھی باز ہیں، تو ہمیں کا تو گندے رش اسکن باز ہیں۔ ڈیزیز تو باز ہیں باز نا، زیادہ ہیں، باز زیادہ ہیں۔ اسکن ڈیزیز ہی بعد۔ جو کہ اچانک انسان ءَ لگی اور مرچی باندا منی خیالا ایشی ءِ زیادہ ریشو بھی کائے گئی۔ جو اسکن دو کلر بھی منی خیالا باد گوشنتے بلوچی ہما توکا۔ اسپیتیں تو شے؟ جو بیچ، وٹلائگو میڈیکل سائنس تو گوشنتی نا؟ آہو۔ یہ میڈیکل نام انچو مشکل، انچو مشکل، انچو کہ مرچی باندا مردم چکے نام انچو مشکل ایر کا۔ بلوچانی دپن ہے۔ جی۔ تو ہمیں گپ ہے تو پہلے وٹلائگو ہے آخر، آئی ذکر کرنتے، آئی بھی علاج ہستے۔ آئی ءَ کوئی شیر اور ماہیگی گوما کوئی واسطہ نیست۔ مردم ہمے گوشاں کہ ایشی ءَ ماہیگ اور شیر اور وارتا کہ ایشی ءَ چہ چشیں مسئلہ نہ انت۔ ما اے ویسے پیدا چون بی بیماری؟ اے بیماری آٹو امیون ڈیزیز گوشنے۔ انچو ما ایشی مثال ءَ ترا اے نمونہ دیاں کہ مئے وتی ما جو امیون سسٹم ہے، مطلب ہما فورس ہے، یک فوجی میں بارڈر اوشتاتا یا پولیس میں حفاظت اوشتاتا، بجائے ہما دشمنا یا ہما کرمنل را بجائے آ ڈائیورٹ بھی ترا جنگا لگی۔ مطلب انچو میں ڈیفنس میکانزم ہے باڈی توکا، ہما امیون سسٹم، یعنی آ لکی مردماں کے لیے اسپیسیفک ایریا انوالو بیتا، دگہ جگہ دگہ بیماری ہے بچتا، وٹلائگو، ایسے آٹو امیون لاتی ہما بریسٹ ڈس آرڈر بیانتے، سجیں باڈی ہم لاتی دگہ لاتی انچی بیماری بیانتے۔ داں مزنیں مزنیں دانگ در کئینت۔ نی اگر کسی ہمے اسپیتیں پیچ ءِ فیملی ہسٹری یکے اسٹرانگ بیتیں، اگر وٹلائگو ہست انت۔ دومی ایشی کہ اے یک آٹو امیون ڈیزیز ہے۔ آٹو امیون ڈیزیز ءِ مقصد ایشی کہ ایشی علاج ہستیں۔ اگر لوکلائز ایریا ہے، آئی علاج باز زبردست ہے۔ Tip of the fingers and lips involve گڑا آ ریزسٹ کنتے۔ باقی دگہ اگر لوکل ایریا انوانا دگہ چیزاں مرچاں آئی اسپیسیفک لیزر اتکا، لیزر مشین استاں، جو میڈیکل سائنس جو ظاہر ہے ترقی کتا، ریولیوشن اتکا، تو اسپیسیفک وٹیلیگو ہے، باقاعدہ ایگزامنر لیزر استیں، آئی را ٹارگٹ کنتے، دو سے سٹنگ چہ بالکل ہما جو ہما ایریا چی بیتی، ہما پہلا گپ کتگا کہ میلانن، ہمیں ایریا میلانن کم بیتے یا سمجھو کہ واب کپاں، وپساں، واب آں۔ جی گڑا ما ہما ٹارگٹ کرنے، ایک مثال دیں، آئی را پاد کرنے، لیزر ذریعہ میں انرجی دیں ہمیں ایریا تا۔ اسکن ہما نارمل کلر کہتی ہے نا، کم ہما آستے آستے بہتر ہوتی کلر کہتی، کلر کہتی۔ مطلب مرچی باندا شی پہلا و نبیتا شی علاج اور انی گوشگیں کہ ڈاکٹر ما، اچھا، من ضروری ہبرا جست کناں کہ ما کسانیں کسانیں انچیں ایڈورٹائزمنٹ بھی گندیں کہ بھئی فلان کریمے یا حکیمی کریمے یا اے کریمے، ایشی توکا اسکن جو بعد خاص کر ہمیں بیماری واسطہ کہ ایشی بجائیں اے بیماری جلدی علاج بھی تو اے مطلب صحیح علاج ہی جو کہ مارا کسانیں کسانیں جو کمرشلز بینت یا انت کو یک ٹیوب وغیرہ جو مارا میڈیکیٹڈ کریم دیگ بھی یا پیش دارگ بھی۔ بچا، ما ہمیں ظاہر ہے ما ایک ڈاکٹری ہاں اور ما وت فیلڈ میں ڈرماٹولوجی ہے، ما گپ کنا سائنٹیفکلی نا چیزاں نا۔ بیسکلی حکیمی جو کریم ہم ہاں، حکیمی کریم خبر نہیں، بچا بعض حکیم انچیں واقعہ ما وتی ظاہر ہے ما وتی فیلڈ ءَ نشتگے تو ما باز ایکسپیرینس مطلب گوشاں۔ منی کرا یک مریضے اتکگا، یک انچیں یک ایشوے است اسکن من ذہن ءَ نیایگی۔ تو اتکگ تا، وہ کپل تا، اتکگ تا ہمیشہ انچو مرد لاگرے نہ بیتا، صحیح فٹ شر۔ یک ٹیمے اتکگا چو باز زنڈ ءَ گوشی میں شتگاں بیتگاں انگو یک جاگیا۔ بہترین ڈاکٹر ہمیں حکیم ہومیوپیتھک والا چکر کنگے۔ ما گوشاں ہومیوپیتھک اگر کسے بیکاں آ تو بیسٹ ہیں، ہما جینوئن ہومیوپیتھک۔ بہتر زاں، آئے کوالیفائیڈ بھی، ہما جو جرمن ہومیوپیتھک، ہما جو آ۔ ای چی کنا انچو کلی یک لاتی کنا ہمیں ایلوپیتھک والا مسئلہ۔ ایشی چی کتگا، بزاں ای شرکشی میں نے یہ ٹیبلٹ کھایا، اس سے زبردست ہو گیا، مجھے دوسرا پرابلم تھا، اس سے بھی مجھے بالکل میں ایکٹیو ہوں، یہ ہوں۔ اتکا من تو ایسا کریں، تو برو ہمشی ءَ بیت ہمے جو ترا میڈیسن دئیگے نا، منا ڈاؤٹ بیت انچو وزن گین کنگے، یہ فیس میں منا لگا کہ اسٹیرائڈ دیرگے، دئیگے دیا نا، ہمیں توکا۔ اچھا، پوڑی بنانا اچھا، پھر منا پتہ بھی چلی۔ ہاں، پوڑی مان کننتے، این تو اسٹیرائڈ مکس کننتے۔ آیا خبر ہے، بوسٹ کنتے نا اسٹیرائڈ ترا۔ یہ شت منگو تو شی برو، شی نہیں، باز مصیبت سر ما یارا قائل کتگا۔ باز ہما وتی کاؤنسلنگ کتگا، ما یک مردمے کام کچی، منی یک پیشنٹ زیادہ، ما یہ شریں مشورہ بدیاں۔ اے شت گڑا مودا ما تو برو یہ دا یونیورسٹی، کراچی یونیورسٹی، PSR، PCR او ڈپارٹمنٹ ہستے، آ وت انالائسس کنشن تو چی ہستے۔ او دم۔ اے شت کا ما کو بچار، مطلب انی گوشگے، منا ڈاؤٹ ہے، منی اندازہ نہیں، تو اے اسٹیرائڈ آ۔ اے شو آت کشی اور واقعی تو اسٹیرائڈ آ۔ تو ما کو بچار ایشی سائیڈ افیکٹ بھی ہستاں، ٹھیک ہے، اچھی تو نہیں اسٹاپ بکنی۔ باید ان فیوچر ءَ مزید تو نا۔ نی دگہ بچار ادا چیک اینڈ بیلنس نیست ہیں۔ ما اگر کمپیئر، ما پہلا بھی ذکر کتا بھی، انی بھی ذکر کنا کہ من ادا میں ہمسائے کا کشا، دریائے آ نیمگا، سمندر آ نیمگا، 500 کلومیٹر تھی عمان ءَ مسقط ہے۔ ما ہمودا کار کتا ایک ٹیچنگ ہاسپٹل یا۔ اچھا، آ اودا ما عمان ڈرماٹولوجی سوسائٹی ءِ ممبر بیتگاں گوں، ایگزیکٹو باڈی ءِ ممبر، ما ایونٹ کنائینتا، سائنٹیفک پروگرام کنائینتا، اودا بازیں چیزیں ایکٹیویٹیز کتا، ما باز اودا سوشلی ایکٹیو بیتگیں۔ بلے ہمیں عمان ڈرماٹولوجی سوسائٹی باقاعدہ چیک اینڈ بیلنس کا، کسی ءَ الاؤ نہیں، کسی کا لیزر، بیوٹی پارلر وغیرہ ہیں خبر کپیتی، باقاعدہ ایر بین لگی ہے ایدا۔ باقاعدہ قانونی کاروائی بیتی۔ ہمیں چو فل اتھارٹی ہے۔ ہمیں خاصیت ہی۔ اتھارٹی ہستے، فل پاور ہے نا، بچا چیک اینڈ بیلنس ہستے۔ اے ڈپارٹمنٹ ادا بھی ہستی بائی the وے، اے چیک اینڈ بیلنس والا ڈپارٹمنٹ ادا بھی حالت خراب ہے نا، حالت خراب ہے۔ مثلاً میں پاکستان میڈیکل ڈینٹل کونسل ہے، آئی ذمہ داری بنی، بازیں اچھی چیز بہ گئے ہیں تو باید آئی ءَ چیک اینڈ بیلنس بہ بی کہ ان نون مردماں، نان کوالیفائیڈ مردماں بالکل میٹرک پاس بھی نہ آں، روگ ءَ اودا ڈاکٹری کنگ ءَ، چیزے یک رقم اچھا، اے ہما مردماں جو ایک ڈاکٹری ءِ سرپرستی ءَ کار کتگے، پدا ایشانا پاد اتکگا وتی کلینک جوڑ کتا، لیکن بدبختی ہمیں کہ مئے عوام بھی بچی بکا کہ یک مردمی کلینک پچ کتا اور آ ڈکلیئر کنگی ادھر ڈاکٹر ایک کر وہ اویئرنس نیست کہ مردم نزانا، نزانا مئے مردم تو یقین کا سر، میں وتی اگر ایریا نام بگراں، ہرچ کسانیں کلینکی توکا ہمیں کر رش لگتا، ہمیں کر رش لگتا۔ انی آرندی بھی یک مردمی تئی چکر بلڈ کینسر آ، آئی ما خامی ہمیں بیتگا، خرابی ڈاکٹر ما ہمیں بیتگا، حالانکہ آ نامی گرامی ڈاکٹر نام گر گیا کہ ڈاکٹر آئی ٹائیفائیڈ آ، ڈاکٹر آئی ملیریا علاج کتا۔ اچھا۔ ابید چہ ٹائیفائیڈ ٹیسٹ کنگے ملیریا علاج کتا اور آ علاج یا آ ڈوز انچی شر بلڈ کینسر بیتا۔ مطلب، ہمے یک ڈوز بیت کت نہ کن، مطلب، لیٹ ڈائگنوز بیت کت کن، تو گوشت کنے کہ آئی را لیٹ ڈائگنوز جو بھی، مطلب، آ پروسیجر پہلا نہ بیتا جو آئی علاج بھی۔ اور آلریڈی یک چیز تو کبھی تا امیون سسٹم کم بیتا اور اینٹی بایوٹک آئی را زیادہ ملتا، شاید ہمے ہبرا۔ لیکن اے ہما ہبرے کہ ہما مردم را اویئرنس نے، ہما جو ڈاکٹر نیا، بیسکلی جو ڈاکٹر نیا، من یقین کن منی انچکی ننوے، من ایرا کدی بھی کوئی بھی انچی ڈاکٹری کن نہ براں کہ منا معلوم نہ بی، من مطمئن نہ باں کہ اے ڈاکٹر واقعی منی چکے صحیح علاج کا یا نہ۔ اور اینٹی بایوٹک والا ڈاکٹر کہ من کدی بھی نہ رواں، جو ننو چشی بھی آئی را یک درمانی دا کہ برو، اے مطلب جلدی جو کارا بکا۔ ما پیسرا رواں وتی موقف ءَ گوشاں کہ بھئی منی چکے علاج چوش بہ بی، شما کمو شعور ایر بکنے، حالانکہ من بھی کناں ونتا، کمو انسان اگر شعور ایر بکن، گڑا اے دورے توکا اے اڑو جنجالی انچو وت اپنی حفاظت آپ کرو، اس ملک میں اگر رہنا ہے تو وتی سامانانی حفاظت وت بکنے تا۔ اچھا سر، اگر ما بیائیں، ما نی مدانی کپا بھی کائیں، لیکن ما کسانی بریکی بھی زیرگ، تی اجازت بھی۔ بالکل۔ تو سینئر ہی بھائی اجازت زیرگ ضروری ہے۔ تو بولی چاروکا زیر کسانی بریکی پہ ساڑی بھی میں گوم بیتا۔ وش اتکے گلی چاروکا بریکن، بریکن چانی چکو اسکن بارے گپ کنگا تھی اور خاص کر اسکن بارے ما اچھا خاصا شمارا چی کو، مطلب سرپدی دا، لیکن ہمشی کہ اگر شما اسکن زیادہ پرابلم ہے، الما اسکن ڈاکٹر کا بروتا، بلے اسکن ڈاکٹر کا بروتا، اسپیشلسٹ کا بروتا، ادا اودا روگن چی شتری اور ادے اودا کریم جنگن چی شتری۔ منی تئی کرا کریم مپک گرتا یا کوئی بھی صلاح مزیرتا، اما مردما اے فیلڈ توکا وتی سجے زندگی وقف کتا ونتا اور آئی را معلوم ہے آ مردم کرا بہتر بروتا۔ اچھا کہ انچو پیسا تو منا ایک پی آر پی، اشی بابت اگر تو مارا چیزے گوشے کہ چی اے؟ پی آر پی بچا یک نوکیں ٹرینڈ تو گوشت کنے۔ چیزے وقتی اتکا، ریسرچ بیتا۔ ما دبئی یک ڈرماٹولوجی کانفرنس ہمودا ایشی یک سویڈش بر کو مطلب اتکا ہمودا پریزنٹ کتگا ڈاکٹر ہم۔ بیسیکلی پی آر پی ایشی اوشم پلازما رچ پلیٹلیٹ نا۔ پلازما رچ پلیٹلیٹ۔ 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 اے اونا، مئے اونا چے، وتی اونا چے کشیں ما اے۔ جو مریض بھی مئے اونا کشیں، چیزے اون کشیں، آئی را یک سینٹریفیوج چنسرا ایر کنیں۔ آئی تو اون تو بازیں چیز بیانتے نا، دیکھے are B C, red blood cell آں، دیکھے چیزاں۔ ایشی را نیم ساعت تک آ موو کنتے ہمیں باٹل مشین کرنے۔ بالکل۔ تھوڑا سیپریٹ بیتے۔ سیپریٹ بھی ہمدا چے ما ہمیں پلازما رچ پلیٹلیٹ زیریں، آیانا پینیٹریٹ کنیں، انجیکٹ کنیں۔ انجیکٹ کنیں۔ اسکن توکا۔ اسکن توکا۔ پی آر پی بیسیکلی چے کاں، ایشی بازیں چیزانی واسطہ باز شریں آئی رول ہے۔ یکے تو مگر میدانی واسطہ کنیں تو ہمیں مئے میدانی توکا ہم ہیئر فالیکل بیں توکا۔ آئی را کمے تھک کنتے ہیں، سائز آئی را اور ری اسٹیمولیٹ کنتے ہیں، ہما ہیئر فالیکل لاتے ہیں، مید ریچنتے ہیں، ایرند ایکٹیو نہ بنتے ہیں، ہمیں ری اسٹیمولیٹ کنتے ہیں۔ اچھا، تھکنس ودائنی ہمیں ایشانی فالیکلز جو ہستن نا، اشکی چین کرتے گڑا میدانی بھی تھکنس ودی۔ مطلب بس بیانتی مید۔ دومی ایشی کہ ہمارا بیسیکلی یہ میدانی سرا بھی کار کا، مطلب تو یک انجیکٹ تو اسکن سرا کنے، لیکن ما انجیکٹ کرنے توکا نا، اودے ہیئر فالیکلز ہستاں۔ مید ما اگر سر سرا جاننے، تو ہمیں ہیئر فالیکلز توکا چی مید در کہتے نا، ہما میدانی بنے سمجھ، ہما روٹس ہیں۔ روتگ ہیں سمجھ، روتگ ہیں میدانی۔ ہمودا چے آ مزن بیان دینے، آ تو آ ہمیشہ سمجھ کے کہ نیوٹریشن ہے تو دے گئے۔ اچھا، یا یہ تو نیچرل یک چیز منی کہ علاج۔ ہاں، ہاں، بالکل نیچرل تی وتی چیزیں، وتی چیز وتی ما اسکن ما دے گئے۔ اے چیز بیان تی گڑا مید رچک بھی کم بیتے ہیں اور ابھی دومی ایشی کہ ما بس کایا میں پی آر پی ما دیما۔ آئی جوائنٹس ہم تو کبھی کرنتے ہیں۔ بازیں علاج واسطہ ما وتی اسکن ءِ ترا گوشم، اسکن ءِ توکا بھی انچو فائبروبلاسٹ ہستاں، کولیجن، کولیجن ءِ باز امپورٹنٹ رول ہے، تو ہر جگہ اشکن کہ اس میں کولیجن ہے، اس میں یہ ہے، کولیجن، کولیجن ہستاں اسکن ءِ توکا بینتی۔ انچو مئے ایج ودان بیتے، عمر ودی تو یک نیچرل ایک پروسیس ہستے، ما ایجنگ پروسیس نے مرا ہوئے۔ تو یہ چی کنتے ما ہمیں ایریا انجیکٹ کنے، ریجوینیشن واسطہ، اسکن ءَ ریفریش کنگ ءِ واسطہ۔ تو ہمے کولیجن چو واب آیان ءَ پاد کنتے، آیان ءَ ایکٹیو کنتے، اودا نیوٹریشن دنتے۔ اور ایشی ءَ چی بیتی ما ہمے ایشی ءَ کنے تو ہمے ری ایکٹیویٹ بے، انچو ما تو اسکار ءِ گپ کتگا کہ دانگ بیں، دانگ ءَ چہ رند ہمے اسکار کڈ بننت۔ ہمے کڈانی جاگہ بھی ما اشی ءَ را انجیکٹ کنیں۔ ہمے جاگہ مطلب ریچ دئینے، آئی رند ما مائیکرو نیڈلنگ کنیں، آئی مائیکرو نیڈلنگ تو رندا ما ڈسکس کنیں۔ تو ایشی ءَ چے کنیں، ہمے ایریا یا ہما جو کولیجن وغیرہ آ ری ایکٹیویٹ بیاں، اسکن فریش بیتیں، ہما سجیں ہما جو اسکن ءِ پروسیس ہستیں، آ ری ایکٹیویٹ بیتیں، آئی چہ گڑا اسکن ریفریش بیتیں، آ شر تر و تازہ بیتیں۔ اور ایشی من کہ کوئی سائیڈ افیکٹ بھی نیست، پرچہ کہ نیچرل پروسیس ہے۔ فائدہ مند ہے، بہت فائدہ مند ہے۔ ما ایشی باز شر رزلٹ دیتا، بلے یک سیٹنگ نہ بی، کم سے کم پنچ چہ شش سیٹنگ لوٹی۔ ڈیپینڈ کرتے ہیں اسکن ٹو اسکن ویری کنتے ہیں۔ بلے باز شر رزلٹ ہے اور انچو نیم ساعت پروسیجر ہے اور باز آئی شر رزلٹ مارا ملتا۔ اچھا، اکثر مردم ظاہر ہے بھی فیس بھی گندی پشتا روتی۔ ما اگر ڈاکٹرانی فیس ءِ گپا بکنی اور خاص کر اسپیشلسٹانی، اچھا، یہ بھی بلائے وجہ ہی کہ مئے مردم کسانی کسانی ڈاکٹرانی کر رواں، پرچہ کہ اسپیشلسٹ، حالانکہ من گوشاں کہ ہما اودا تو زر دے گئے اور تی پراپر علاج بے گی، آ علاجاں چہ شترے کہ رندا تی زیادہ زر لگی، منی خیالا۔ تو اکثر مردم فیس ءَ بھی گندی پشتا تچی کہ اچھا، نا۔ ما وتی گپا کناں، ما تو خیر ہرچی کہ منا زانتیں تو گیشتر اسپیشلی آ سائیڈ ءَ انگو ڈیفنس وغیرہ ظاہر ہے افورڈ کت کناں۔ ملیر ءَ ما ونی وتی آفیس ءَ ہستے، ما ایوننگ ءَ کسے مردم کہتے ما انچو چار نا، اگر نان افورڈنگ ہے۔ اور دومی ایشی کہ پہلا بھی ما منی وتی کلینک ملیر ءَ بیتا، ما سنڈے فری ایر کتا بیتا۔ منا خبر ہے منی مردم چی پوزیشن ہے۔ ما وتی مردم شری کناں۔ خاصیت صرف مانی ویسے۔ ما زانے کہ میں مردمانی چی حیثیت ہے، چی پوزیشن ہے، ما زانا، ما وتی مردمانی تو منا خبر ہے پوزیشن۔ تو ما گوشت ما سنڈے فری ایر کتا بیتے کہ عزت نفس بھی خراب ما بھی، مطلب، کار فری مردم رو چاریتے۔ چونیا بھی جنرلی پشتا منی ہوا باز ایزی فیل کننتے۔ ما کر گپ کنگ شریں گپ کنے کہ وتی تعریف کنگ، بلے مقصد ایش کہ کسے ایزیلی، کسے افورڈ نہ کنتے، کسے فیس دات کت نہ کنتے، تو بالکل بہتیں اگر ہم پروسیجرانی ما مرچی گپ کنگ ءَ، اگر پروسیجرانی ہما ہمیں افورڈنگ والا بہ مردم، اگر نان افورڈنگ بیتے تو ما یار انچو بھی کناں، مسئلہ نہیں۔ بالکل کنانے ما یار، اور ہرچی افورڈ کنتے تو آیا آ کنسیشن کسے لوٹی ما دے نہیں، مسئلہ نہیں۔ اچھا، مزنی ابری۔ اور ویسے من گوشاں نا، یہ کوالٹی صرف میں بلوچن تو کستے، ما یک اے اولی ڈاکٹر نہیں۔ جو ماشاءاللہ چو دل پچی، خاص کر وتی قوم ءِ سو بازیں انچیں ڈاکٹر دیتگا جو اسپیشلسٹ ہیں، بلے صرف وتی قوم ءِ واسطہ یک سیشن ایر کناں فری اور ہما مردمانی علاج کناں جو آ افورڈ کت نہ کناں آ ڈاکٹر، لیکن بہترین اے میں قوم ءِ دلی الحمدللہ۔ اچھا سر، اگر درو کننتے باز میں بالکل، بالکل۔ اگر ما انی میدانی گپا بکنیں کہ انی موسم ءَ مید بھی باز رچگیں، انی کے موسم ءَ، سردی ءِ جب موسم کہتی، اگر جنینانی واسطہ باز وبا ءِ موسم کہتی۔ خیر، مردینانی وہ عادتی، یک جینیٹک پرابلم ہی ہستی، مید نہ بی نارمل آں، خوش آں۔ ما یک دانے کی میدی رچی گڑا چار میں ارس در کاینتی۔ اور بعض اوقات اے بھی گوشگ بی کہ ہما جنین وتی چکرا فیڈ کنانی، آئی مید الما رچاں، اے حقیقت ہی انا چون اشی چی مسئلہ ہیں۔ اور خاص کر اے موسم توکا یا نارملی جو جنینانی مید رچگا یا جو ڈیمیج بہ گیا، اشانی وجہ چی ہے بیسک؟ بچا، مید رچگ یک نیچرل پروسیس ہے۔ رچنتے و بعد دگہ کاینتے نا۔ تقریباً روچے 100 مید جو استی نارملی رچاں۔ اگر ایشی گیش رچاں، گڑا کم کے، مطلب، الارمنگ سائن ہے۔ دومی ایشی کہ بچا، گوشی کہ فیڈنگ ءَ چی بیتیں، فیڈنگ نہیں۔ فیڈنگ ایکشن ہستے، مسئلہ ایشی کہ مات ءِ چکے ریلیشن باز اسٹرانگ ہے نا۔ مات میکسیمم کوشش کنتے کہ ما وتی چکا نا، چکا ہرچی ٹائم بیتی نا۔ آ چے کنتے، نیوٹریشن ءِ ڈیفیشنسی بھی ہمیں وجہ چی بیانتے۔ مات ہر چیزے ورگی بھی پہلا بچا، ما وتی اردی دیتا تو مات ہر چیزے بیتا پہلا چکا را پریپیئر کنتے دنتے۔ اے رند گڑا وتی باروا سوچی۔ تو اچھی بھی ہما یک، آئی تو اے ریلیشن تو ختم ہی کت نہ کنے، تو وت چک وسنے تو بھی یک چکے تی مات ریلیشن۔ مات بھی نہیں۔ ہاں۔ نہ بلے چنے وتی مات، نہ وتی مات ریلیشن تو دیتا نا۔ بالکل، بالکل، بہترین جی۔ تو اشی ایشے کہ آ نیگلیکٹ کا ہوتا رہا۔ جی۔ نیوٹریشن آ چے بعد بیسیکلی تی خیال خیال نہ کنتے۔ تو آ جو چیز ہستے، فیڈنگ ءَ چہ نہ بی، مسئلہ ایش کہ وتی ہما خیال ءَ نہ کنتے، ہمے وجہ چہ۔ ما دیتا مئے کرا ہمے چک مات والا زیادہ تر کاینتے۔ آیانی مین مسئلہ ہمش کہ آیانی انیمیا توکا بیاں۔ ہوموگلوبن لیول کم بیتے۔ ہوموگلوبن لیول کم بیتے، مید رچنتے۔ چیا کہ آیانی ڈیفیشنسی لاتے، بچا ہوموگلوبن لیول 9 ہیں۔ 8 ہیں بھی لاتے، یعنی لاتے 10، کم سے کم 13 بیگ لوٹی۔ 14 بہ بی، 12 کم سے کم بہ بی۔ بلے ایشی کہ ایک ہما نیوٹریشن ایک ڈیفیشنسی وجہ چہ مید رچنتے۔ بازیں انچیں گیشتر اینیمک پیشنٹ بیتے۔ مات بھی خبر ہی نہیں، بلے آ اینیمک ہیں، آ خیال نہ کنتے نیوٹریشن۔ تو ہمیں یک مین وجہ انتے۔ دومی ایشی کہ موسم کہ چینج بینتے، ہیریڈیٹی فیملی ہسٹری بھی ہستے۔ مین کردار ہمشیں کہ باید ہی وتی ہیموگلوبن لیول ءَ چیک بکن ضرور۔ نیوٹریشن توکا بازیں انچیں ورگ ہستاں، آیانی توکا بھی کور آ بیتیں۔ مثلاً زنک ڈیفیشنسی، آئی ءَ چی بیت کت کن، ماندرگو انیمیا جو ہستیں، ہیموگلوبن لیول کم بیتیں، آئی ءَ چی وجہ بیتیں، دگہ نیوٹریشن ہستاں، آیاں چی بیتیں۔ تو باید ہمشیں کہ آ وتی ہمیں نیوٹریشن کا صحیح بکنتے بھی رچگ کم بینتے۔ اگر باز زیادہ رچگیں، گڑا وتی ڈاکٹر گوں مشورہ بکن۔ لہتے چیز ہستاں کہ آیانی ہما تھائرائڈ پرابلم بیانتے لہتے مردماں۔ تھائرائڈ پرابلم، ہائپو تھائرائڈزم وجہ سے بھی رچنتے۔ لہتے میڈیسن ورنتے لہتے۔ لہتے میڈیسن آ چہ بھی بیت کت۔ اچھا، میڈیسن چی یاد، اچھا، میڈیسن بھی بعضی میڈیسن سائیڈ افیکٹ ہستاں۔ اور خاص کر آئینی سائیڈ افیکٹ چمانا، مطلب، بعضی سب خطرناک سائیڈ افیکٹ بھی ہستاں۔ لیکن ای منی خیال ءَ ما خوراک تو لہتے جنین باز وراں، گندگا باز وراں، لیکن بیسک مسئلہ ایشی کہ شما ورگا چی؟ مرچی باندا مرچ مسالہ نارو توکا بازاں، تیل بازاں، اچھا نارو را ہما ٹیمپریچر توکا گرادا کہ آئی غذائیت ہی ختم بی، صرف ما کھاد ورگئی، تو اے سجی چیز بھی کاؤنٹ باں۔ بالکل، فوڈ مزنیں سپلیمنٹ مطلب ہم ڈسکس کو نا، تو ایشی مزنیں رول ہے۔ ہمیں وجہ چہ ما کوشش کنے پہلا ہمشی کہ برو نیچر نیمگا نا، نیچرل مطلب سلاد ورگ وارتا توکا پیماز، ہیچ کہ کھیرہ، ہیچ چیز ملت گوں سائیڈ ایر بکنتے۔ اور دومی ایشی کہ اگر آ نہ بیت، اچھا، سیزنل فروٹ اتکاں ہرچی گت کنت کہ رست کنتے تو آ بزی بیت نا، فروٹ وغیرہ ہے، آپ بہ ورنت سیزنل فروٹ، مثلاً انار سیزن ہے، دگہ چیزاں ہمیں بہ ورنت، انچو اورنج ہے، ہما چیز کاینتے موسم ہے، آئی، ہمائی چیزاں بہ ورنت۔ ای اگر چیزاں وٹامن سی ءِ ضرورت بیتیں، باڈی اسکن واسطہ فائدہ مند ہے، جلدانی واسطہ، چینے میدانی واسطہ فائدہ۔ ای درو چیزاں، یہ تو خیر نیچرل ایک چیز ہے۔ اگر نہ بیت گڑا تو لہتے مارا سپلیمنٹ زیرگ کپیتیں۔ مثلاً زنک ڈیفیشنسی وغیرہ، ایشی پورے ایک سپلیمنٹ کہتے ہیں، ایت کو درستیں انگریڈینٹ مانتے۔ اچھا، مرچا بیوٹی سپلیمنٹ بھی کائے گی کہ آئی تو ملٹی وٹامن یا ملٹی وٹامن یا ملٹی چی نامن چی کہ استی تی جسم پروٹین پورا کاں یا انچو نیوٹریشن پورا کاں، ای شری شانی ورگ؟ بچا، اگر ترا ڈاکٹر مشورہ ضروری ہے نا۔ اچھا۔ بعضیں لہتے انچو مارکیٹنگ کننتے اور چیزاں وتی با کنگے واسطہ مردم شے کننتے، خبر نہیں۔ دومی ایشی کہ مین چیز پہلا ما گوشتگا پروٹین وغیرہ ای درو تو ہمیں ما جو ورگا وریں، مثلاً دال ہیں، آئی تو ہستیں، گوشت ہیں، آئی تو پروٹین من ہر چیز ما ورگ ورگا ہیں تو پروٹین وغیرہ درو ہستیں تی سپلیمنٹ۔ تو اگر ضرورت بی تو سپلیمنٹ بزیر۔ اگر انچو تی ڈائٹ پورا، اگر ہاں واقعی ترا ڈیفیشنسی تی ورگا نہ بیگیں گڑا تو دگہ انچیں چیزے زرت کت کنے۔ دومی ایشی کہ اگر تو چارے ڈاکٹر تی چاری انالائسس کنے ترا چی ضرورت ہیں، لہتے ٹیسٹ ضرورت کپیتے، آئی رند چاری اگر ڈیفیشنسی ہستے تو بزیرے۔ اگر نہ انت گڑا باید ہمیں وتی ورگاں چی مردم کور کنتے تو بہتر ہمشی۔ ورگاں چی۔ اچھا ڈاکٹر، انچی کوئی چیز ہستی چی کہ مطلب ٹائم بالکل مختصر بچتگ، انچی کوئی چیزے جیسے کہ پیسا بھی تمہارا یک ٹریٹمنٹ بارے گوشگا ہے تو گوشی رندا گوشاں۔ من خیر نام شمشتا لیکن تورا بالکل یاد ہی۔ اور آگے بارے مارا چیزی بکو۔ بچا ما ہمیں گپ کتگا کہ انچو پی آر پی علاوہ۔ پی آر پی علاوہ لیزر ٹریٹمنٹ ہستاں، مائیکرو نیڈلنگ ہے، مائیکرو نیڈلنگ ترا گوشاں۔ ای ہما چیزانی کم کی ریولیوشن اتکا سائنس توکا، تو آ بہتر بیت کہ مثلاً ہمیں کڈانی گپ ما کتگا کہ آیان ہمیں مائیکرو نیڈلنگ ما چی بیتے کہ ہمیں ایریا یا کم کی ما نیڈل، انچو ما کلے چے کریں، مشین روت یا انچو پہلا ما ہمدا لوکل اپلیکیشن دیں کہ کم کی سن کنتے نا، کریم گما اور نیم ساعت یل دیں آئی رند ہمیں ایریا یا ہمیں جو کڈ والا ایریا ہے، ہمشی را آ نیڈل روتیں ہٹ کنتے ہمیں ایریا انتو کنا۔ اچھا، اچھا، اچھا۔ مطلب یہ نونا آ روتیں ہٹ کنتے تو کم کے انجری کنتے، تکم کنتے کم کے۔ جاپانی بھی ایک تھیوری ہاں۔ اشی اتکا نیڈلے گما۔ ہاں، نیڈلنگ۔ نیڈلنگ مقصد ہے کہ ہما واب ہے یرا اشی پادا، پادا۔ مقصد ہمشی کہ کولیجن ہے، فائبروبلاسٹ وغیرہ۔ یہ اسکن پر آستے آستے ری ایکٹیویٹ بھی۔ یک سیشن نہ، کم سے کم پنچ شش سیشن رند اسکن مزنیں جو کڈ وغیرہ بیتگاں، آ ما نہ گوشیں کہ 100% رزلٹ کئے، بلے ما 80% بھی رزلٹ زرتا لہتے پیشنٹانی ما۔ اور آ شر آستے آستے اسکن بہتر بیتے، بہتر نیمگا کہتے۔ آئی توکا اسکن ریجوینیٹ بھی بیتے، ری ایکٹیویٹ ضروری ہیں کہ کدی کدی ریجوینیشن واسطہ تو میں کرا کایاں ٹیسٹ سیشن واسطہ انچو مریض نا، لہتے کایاں تے انچو مریض نہ ہم بھی کشی ما وتی اسکن ریجوینیٹ کنگے واسطہ کائیں۔ تو آ کایاں تے ما یک سیشن کرنے، پوما 6 ماہ رند واپس بیات ہیں کنے۔ دگہ ای رند استیں کیمیکل پیلنگ ہے، یا فروٹ پیل آئی تو بڈے پیلنگ ہے۔ مثلاً شوگر کین ما کمند نے گنا، شوگر کین استیں۔ ہما آئی انگریڈینٹ ہمے جسم چہ بنائینتے گلائیکولک پیلنگ، گلائیکولک ایسڈ ما گوشنے۔ آئی ما پیلنگ مکنے دیمے ریجوینیشن واسطہ، ایکنی واسطہ، مائلڈ رنکلانی واسطہ۔ بیسیکلی فیشل ٹریٹمنٹ ءَ سجی۔ ای بیسیکلی چا کن، فیشل تو کر ہم انچو چین بھی، ای بلے چی کن، ای رو پینیٹریٹ بیتے ہما اسکن توکا، اودا رو، اودا ری ایکٹیویٹ کنتے چیزانا۔ آستے آستے یک سیشن خبر نہ کپی، مریض خبر ہی نہیں۔ آستے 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 ای رندا، مطلب 5-6 ماہ رند آ اسکن انچو تر و تازہ بیتے، فریش لگی، باز شر بیتے۔ گڑا ما ایشن سال سرا یک ٹچ سیشن بدے۔ ہمیں نمونہ ای استم۔ و لیزر ٹریٹمنٹ استم۔ لیزر ٹریٹمنٹ ایشے کہ آئی توکا ایشے، مثلاً پورٹ وائن اسٹین ہے، پہلا برتھ مارکس وغیرہ ہیں، پہلا ایشی کوئی علاج نہ بیتا۔ بالکل ما اتکا ماشتا بس ایشی ہچ علاج نہیں۔ بلے برتھ مارک وغیرہ نہ، مرچاں ایشی باقاعدہ علاج استے، ما ایشی لیزر ذریعہ، اچھے لیزر استاں، باقاعدہ اسپیسیفک ہمشی واسطہ بنتا۔ آ باقاعدہ ایشی را ختم کنتے۔ انچو ہارڈ پگمنٹیشن۔ لاتی ہم نے ڈارک، گوشنے کہ گرینش اور بلوش کلر ہیں، جو ہستے ہیں، نیوس آف اورٹا، گوشنے کنڈیشن ہے۔ آ کیو سوئچ لیزر ہے، وہ بیتے۔ اس طرح ما باز پگمنٹڈ لیژن سرا ما باز کار کتا من کرے۔ پہلا لیزر ما وتی کلینک ءَ نیر کتا بیتا، پی سی آئی شنگ کتا بیتا، اچ رند امریکن لیزر بیتا، اچ انی وقت مارکیٹ تو باز لیزر کوانے اچھا، گپے۔ مارکیٹ تو باز ہے، ابرا اشکنا، من شمارا جست کنا کہ ما سوشل میڈیا ظاہری بری ما یوز کنے زیادہ تر، ما اسکرول کنے تو ہر دومی سیمی جو کمپنی ہے، دومی سیمی جو ڈپارٹمنٹ ہے، ہمارا آفر کنگی اور دام بھی کم، مطلب تو اسکرول کنان کنے تا یک ترا قیمت ءِ توکا کمی نظر کئے۔ اور باقاعدہ وتی پروفیشنل ادارہ پیش دارا، پروفیشنل مردم پیش دارا۔ تو اے مفید ءَ کہ ما اشانی پشتا برویں یا اشانی کرا برویں ٹریٹمنٹ بکنیں کہ مفید ءَ نا؟ بچا، یک مین چیز ایش کہ انچو مارکیٹنگ ذرا ٹول انی سوشل میڈیا اتکا، ہرچی وتارا رقم مارکیٹ کنتے، وتی پروڈکٹ یا وتی ما کلینک جاگہ مارکیٹ کنتے۔ بلے پراپر بچارے، کم کے سمجھداری ایشیں کہ کم کے ریویو بچارے، ریویو بچارے، ڈاکٹر ما وتی نزدیکی کوئی ڈاکٹر پجارے کہ صحیح مشورہ بکنے کہ ما ادا روگیں، یہ جاگہ روگیں، چونے کم کے سروے بکنے تو بچارے واقعی کوالیفائیڈ ہی نا۔ یہ مردم خبر کپی، مردم انچو اویئرنیس ہو بیگ لوٹی، بایدیں کم کے ریویو بکن، واقعی کوالیفائیڈ مردم بکنگے انت یا نا۔ انچو میں کرما انچو گوشگیں کہ ایئر ٹرانسپلانٹ ادا بیگیں، آ نان کوالیفائیڈ مردم کوتا اور بعدیں کمپلیکیشن ڈیولپ بیتا۔ انچو لیزر میں کرا کیسز اتکگاں، لیزر کوتگے، نان ڈاکٹر بھی نہ بیتگاں، لیزر کوتا ٹیکنیشن بیتگاں۔ پرچہ کہ اچھی نیتکا، نوعیت نیتکا۔ انرجی لیول چارگ کپی، ای کجام اسکین ہے، ای سرا کجام، ای باقاعدہ ٹریننگ بیتی ہیں، یہ پراپر یعنی ٹرینڈ بیانتے ہیں۔ ٹریننگ ءَ چہ رند نی آ بایدیں آ مشین ءَ گوں سپرویژن آف ڈاکٹر اودا موجود بیگی، ڈرماٹولوجسٹ موجود بی یا پلاسٹک سرجن، تو آ چاریت آ موجود بیت، فریکوینٹ، پورا انرجی لیول ءَ سیٹ کننت، گڑا مطلب تئی اسکین ءَ ما چاریں کہ ترا کجام اسکین ءَ، کم کہ ٹیسٹ ڈوز دیں، آئی چہ رند گڑا ما ٹریٹمنٹ ءَ شروع کنیں۔ تو اے درو چیز چارگ کپنت، گوشاں شریں دستے ءَ تو بئے، شریں ڈاکٹری کر روئے یا شریں سرجنی کر روئے، تو شریں اینڈ ءَ بئے تو کم کہ ایک اوپینین ضرور بگر۔ کجام بھی مزنیں ٹریٹمنٹ ءَ تو سر روئے، دو اوپینین ما گوشاں کہ ضرور تو یک ڈاکٹری کر مشورہ کو، دومی ڈاکٹری کر مشورہ ضرور بکن۔ دو ڈاکٹر اوپینین ءَ بچار نی تو ڈیسائیڈ بکن تو یک ٹریٹمنٹ کنگی ہے۔ اور دومی ایشی کہ مشورہ ضروری ہے۔ تئی وتی نزدیکی کوئی ڈاکٹر بیتیں، جو فیملی ایک ڈاکٹر بیتیں، تو آئی را جست بکن کہ میں یہ، آیا ضرور نالج بیتیں۔ اگر آ ڈاکٹر بالکل کوالیفائیڈ ڈاکٹر۔ کوالیفائیڈ ڈاکٹر، تو تی جی پی ڈاکٹر ترا مشورے دنتے کہ بھئی یہ ڈاکٹر کرا ما روگیں علاج کنگے واسطہ، یہ چون ہے؟ آ ترا وت گوشی ظاہر ہے۔ اچھا، ہمیں ہمیں کہ ما کدی ڈاکٹر نامہ بھی جیسے کہ جو ٹریٹمنٹ کنگے آیا ڈاکٹر کجامی نہ، ما صرف ایڈ ءَ گندی آئی پشت روی آئی را فون کریں، ما بازی کمنٹس گندا رد جلا اور صرف ما نہیں، تقریباً پورے پاکستان ءِ توکا ہمے رجحان حقیقت ہے۔ حقیقت ہے۔ جی۔ بچا ما انچیں مردم چارتگاں، یعنی انچکیں جنگ میگزین ءِ توکا بھئی یہ چین لگ گئے، انچکیں بلائیں اشتہار لگتا۔ آزار پیسہ خرچ کریں۔ یہ تو مطلب گوشیں کہ چیک اینڈ بیلنس نیست ہیں، بازیں چیزیں۔ تو نی بچارے ایک مردم گوشی یار، یہ نی، یہ انچکیں بلائیں میگزین ہے۔ ہاں، اخبار اتکا نی آئی پشت انچکیں بلائیں اشتہار لگتا۔ ظاہر ہے، ٹرسٹ، یہ آتی ٹرسٹ ڈیولپ کنگے نا، میں انہاں بالکل۔ آ روتے بیچارہ کال کنتے، آ یہ یک شینے کنتے۔ مطلب شی اچکیں بلائیں پاپولیشن ہے ادا نا۔ بالکل، بالکل۔ ادا ہرچی چی کنگے مردم خبر نہ کپی۔ ما ہمیں گوشاں کہ کم سے کم اوپینین ضرور بزیرے۔ وتی ما جو فیملی ڈاکٹر ہیں، آ ترا شریں مشورہ دنتے۔ بالکل، بالکل۔ تو آ دگہ ایک ڈاکٹری کرا روئے، تو ہمیں بزان کہ ما ادا روگے ہیں۔ مرچاں ریویو وغیرہ یا کوالیفائیڈ یا نہیں، یہ ضرور۔ اچھا، جبکہ شما یک علاج واسطہ روگا بی، چاہے یا بیوٹی، مطلب بیوٹی چی بی بی، ٹریٹمنٹ بی بی یا کچھ بی بی بی، جبکہ روگا ہی ترا زر دیگی ہی، تو بیدے کہ اے سوشل میڈیا اسکرولنگ پشتا مرویتا، ایشانی پروموشن پشتا مرویتا، باقاعدگی سے وتی مردمانا چو پٹ و پول بکنے، بہترین ڈاکٹر جو چمانی دیما بھروسہ لائق ہے یا جو واقعی تو زانے کہ کوالیفائیڈ ڈاکٹر ہے اور آئی بارے تی مردم بھی زانا، آئی کر روگ منی کلا مفید ہے، بہ نسبت سوشل میڈیا پشتا روگے۔ ضروری، ضروری، بالکل۔ کم و بیش، کم و باز، مطلب، اوا جو پراپر کوالیفائیڈ ڈاکٹر ہے، آئی ءَ را قیمت معلوم ہے اور ظاہر ہے بھی ہرچی کہ بالکل بھی ٹرینڈ نہیں، آئی قیمت ظاہر ہے کمی بیشی بھی نہ، انچو کہ ما کسانی بازار روی، مزنی بازار روی، ما اکثر کسانی بازار روی، تو فرق برانڈ توکا ضرور بھی، برانڈ وتی توکا وت یک خوبصورتی ہے، مطلب فرق بھی چیزانی توکا، جو کہ بالکل بھی شرمندگی ابر نہیں، بیدے کہ پٹ و پول ضروری ہے۔ سر، باز باز منتوار، تو اتکے، پروگرام وہد خلاص ہی۔ شمئے مہربانی، شما مارا لوٹیں تکا۔ نہ، شمئے مہربانی، شما اتکے، من معلوم بیت، من باز مطمئن بیتا، خوش بیتا کہ چلو باندا وتی مردمی پروگرام نشتا، کوئی ٹینشن زیر کی ضرورت نہیں۔ ورنہ ڈاکٹر کہتے پیسر ما ہوم ورک کنا۔ گولی چاروکاں، ہمشی ما پروگرام وہد بیتا ہلاس، اور امید کنا کہ مئے گپ و ترانا، خیر ڈاکٹر گپ و ترانا گوں شمارا چیزے اویئرنس بیتا۔ الما برویتا ہما مردمانی کرا، ہما مردمانی سر شما بھروسہ ہیں، اور انچو کہ سر وتی یک کلینک استی، وتی یک پروسیجر استی، وتی سجی چیز موجود ہے، سجی ٹریٹمنٹ موجود ہے، بیدے کہ شما گام چست بکنے اور بیائے تا دیما۔ ہمشی منا بزاں مہلکہ بلوچ را بدیتا اجازت، وتی خیال بکنے، وتی مات پتے خیال، الما ایر بکنے۔ تا مئے نیمگا چنی اللہ میار۔